أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب في سجود الشكر. بۇ بىر بابتۇر. شۈكۈر قىلىشنىڭكى، شۈكۈر، سۇجۇدۇ شۈكرى دەيدىغان بىر سەجدە بار. مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. يەنى شۈكۈر قىلىش يۈزىسىدىن قىلىنىدىغان بىر سەجدە بار. مانا مۇشۇنىڭكى ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئەمدى مانا ئالدىنقى بابلىدا بۇ نامازنىڭكى رەسمىي ھېلىقى ناماز بولۇش ئۈچۈن بىر نېمە بولۇشى كېرەك ئەسلىدە؟ مانا ئاشۇ يۇقىرىدا دېيىلگەن، ئاشۇ ھەدىستە دېيىلگەندەك ئاشۇنداق ئىككى رەكەت بولۇشى كېرەك. ھەر بىر رەكەتنىڭكى نامىزى قىيام، مانا رۇكۇ، سۇجۇدتىن ئىبارەت بولغان ھەم تەشەھھۇد، قۇئۇدتىن ئىبارەت بولغان مۇشۇ شەكىل بولسا، ئاندىن كېيىن بىر رەكەت ناماز بولىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە سەجدە دېگەن ئاشۇ بىر رەكەت نامازنىڭكى بىر پارچىسى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىر پارچە بولغاندىن كېيىن ئۇ سەجدىنىڭكى ئۆزىنى ئايرىم پارچە قىلىپ، مەن ئاللاغا ئىبادەت قىلدىم دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمە بولىدۇ ئەمدى دېگەندەك توغرىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ يەردە سۇجۇدۇ شۈكرى دېگەن، يەنى ئاللا تائالا ئۇ ئادەمگە بىر نېمەت، بىر ناھايىتى ئالاھىدىلىك بەرگەن بولسا ياكى شۇ ئادەمنىڭكى يەنە بىر ئادەمگە قارىتا، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى نېمە بوپتۇ، مەسىلەن، ئېيىب بوپتۇ ياكى خىلقىتى، يارىتىلىش بەدەن شەكلى ناھايىتى بەك ناچار. ئەمدى شۇنىڭغا قاراپ ئادەتتىكىدەكچۇ ئەمەس. مانا بۇنىڭغا قاراپ ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەم، مانا ئاللاغا شۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ بەدىنىمنى ئۇنداق قىلماي، مېنىڭ ئۇ ئادەم ئوخشاش قىلماي، ماڭا ئالاھىدە مۇشۇنداق ئىمتىيازلىق، بەدىنىم ساغلام، مۇشۇنداق ئاللا قىپتۇ دەپ، شۇنىڭكى شۈكرانىسىغا بىنائەن قىلىنىدىغان نېمە بۇ؟ سەجدە. ئەمدى بۇ سەجدىنىڭكى ئۆزى، بۇ نېمە دېگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە، ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئاشۇنداق ئايرىم بىر سەجدە قىلىش. يەنى بۇ ئايرىم بىر سەجدە قىلىشنىڭكى ئۆزى، مانا بولامدۇ، بولمامدۇ دەيدۇ. شۇڭا بۇ بابنىڭكى ئۆزىدە مانا بىرىنچى پەسىل بىلەن ئۈچىنچى پەسىل خالىي دەيدۇ. يەنى بۇنىڭدا سەھىھ بۇخارىي بىلەن سەھىھ مۇسلىمدا بۇ توغرىدا ھەدىسچۇ يوق دېگەن گەپ. يوق دېگەن بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا ئۆلىمالىرىمىز ئايرىم بىر سەجدە قىلىش بۇ بولمايدۇ. نېمىشقا دېگەندە، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەجدە قىلدى دېگەن مۇشۇ ھەدىسلەرگە قارىساق، كۆپىنچىسى شۇ نامازنىڭكى سەجدىسىنى، يەنى ناماز ئوقۇپ، نامازنىڭ ئىچىدىكى سەجدىنى دېدى. يەنى ئەرەب تىلىدا بىر نەرسىنىڭكى پارچىسىنى ئىرادە قىلىپ زىكىر قىلىپ، ئۇنىڭكى كۇللىسىنى، يەنى پۈتۈننى ئىرادە قىلىدىغان ئىش بار. مانا بۇچۇ ئاشۇنىڭغا كۆرسىتىدۇ دەيدۇ. بەزى ئادەملەر، ياق، ئۇ بولىدۇ. مانا ئاشۇنداق بىر ئەھۋال يۈز بەرسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دەرھال مانا ئۇ ئادەمنىڭكى ئاللاغا مانا رەھمەت، يەنى شۈكرى ئېيتىپ، ئۇنىڭغا سەجدە قىلىشچۇ كېرەك. بۇ سەجدە قىلىشچۇ بولىدۇ دەيدۇ. بەزىلەرى مەكرۇھ دەيدۇ. چۈنكى ئۇ نامازنىڭكى بىر پارچىسى بولغاندىن كېيىن ئۇ ئايرىم بىر قىلىش بولمايدۇ دەيدۇ. بەزىلەرى مەكرۇھ تەنزىھىيە، ھەتتا بەزىلەرى ھارام دېگەن مۇشۇنداق ئالىملىرىمىزمۇچۇ بار. ئەمدى سەھىھ ھەدىسنىڭكى نېمىسىدە، يەنى ئاللا تائالا ئاشۇنداق بىر ئادەم شۇ ھېلىقى باشقا ئادەمگە ئوخشاش، ئۇنداق ھېلىقى ئەيىب نۇقسان ياكى بولمايدۇ ئاغرىقچان، بەدەن قۇرۇلۇشى ناھايىتى ناچار يا ئاغرىق، مۇشۇنداق كۆزى سەت توغدەك، مۇشۇنداق بىر خىلقەتلىك ئىنساننى كۆرسە، دەرھال شۇ ۋاقىتنى كۆرسە، شۇ چاغنىڭ ئۆزىدە ئاللا تائالا بۇ ئادەم مانا بۇنىڭغا رەھمەتچۇ ئېيتىش كېرەك. ئەمدى ئېيتىش بىلەن بىللە باشقا سەھىھ ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق بىر دۇئانى قىلسۇن دېگەن ئەسەرچۇ بار. ئۇ قاۋۇ دېسە، الحمد لله الذي عافاني مما ابتلى به وفضلني. مما ابتلى به دېگەن بار. وفضلني على كثير ممن خلقت تفضيلا دېگەن، مانا مۇشۇ دۇئانى ئوقۇسۇن. يەنى ئالدىمىزدا مۇنداق بىر ئادەمنى كۆرۈپ، ئەخلاقسىز يا پاسىق ياكى ئاشۇنداق ھاراق ئىچىدىغان، مۇشۇنداق ھازىرقى دەۋرىمىزدىكىدەك يالغانچى، كەززاپ، مەسىلەن، ئۆرەت جايلىرىنى ياپمايدىغان، مانا مۇشۇنداق بىر ئىنسانلار بولۇپ قالسا، ئاللا تائالا ماڭا مېنى مۇشۇنداق ئىنسان قىلماپتۇ مېنى. شۇنىڭغا بىنائەن مېنى مۇشۇنداق ھەقىقىي تەقۋا مۇتتەقى، مەن ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن بولسا، شۇ بويىچە مەنە ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا مۇسۇلمان. مېنى مۇشۇنداق قىپتۇ، بۇنىڭغا بىنائەن مانا مەن بۇنىچۇ ئوقۇدۇم دەپ ئاشۇ دۇئانى ئوقۇسىمۇچۇ بولىدۇ. ياكى بەزى ئۆلىمالىرىمىزنىڭ دېگىنىدەك، مانا شۈكۈر يۈزىسىدىن بىر دانە سەجدە قىلسىچۇ، مانا بولىدۇ دەپچۇ قارايدۇ. ئەمدى تۆۋەنكى ھەدىس. ئەمدى بۇ باب بىرىنچى ۋە ئۈچىنچى پەسىلدە نېمە ئۇ؟ خالىي. ئەمدى بىرىنچى ۋە ئۈچىنچى پەسىل خالىي دېگەن، سەھىھ بۇخارىيدا، سەھىھ مۇسلىمدىن بۇ توغرىلىق ھەدىس يوق. ئۈچىنچى پەسىل دېگەن، ئەمدى بۇ ئادەم ئۈچىنچى پەسىلنىڭ ئۆزى، يەنى مەسابىھ سۈننەدە يوق. مىشكاتۇل مەسابىھدا بار. يەنى ئۆزى، يەنى ئىمام تەبرىزى رەھمەتۇللا ئەلەيھ ئۈچىنچى پەسىلنى مەن ئۆزۈم شۇ ئايرىم مەن ھەدىسنى كەلتۈرىمەن دېگەنتى، بۇمۇ يوق دېگەن گەپ. ئەمما ئىمام باغۋى ھەدىس ھىسان دەپ ئاشۇ قارايدىغان شۇ ھەدىسلىرىدىن، شۇ ھەدىس كىتابلىرىدىن، مەسىلەن، تۇرمىزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي قاتارلىق، ئىبن ماجە قاتارلىق ئۆلىمالىرىمىزنىڭكى قىلغان ئاشۇ رىۋايەت كىتابلىرىدىن مانا ئىككىنچى دەرىجىگە چۈشىدىغان، يەنى ھىسان دەرىجىگە چۈشىدىغان نېمە بار؟ مانا ھەدىس بار، بۇنى كەلتۈردى دېگەن گەپ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەبۇ بۇكرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ بەكرە، ئەبۇ بۇكرە. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئىش كەلسىكى، ئۇ ئىش نېمە قىلاتتى؟ مانا خۇرسەنلىكنى ئىجاب قىلاتتى. مانا بۇ سۇرۇرەن دېگەن، بۇ چاغنىڭ ئۆزىدە مەپئۇلۇن بىھ بولۇپ، ئۇنىڭكى ئامىلى مەھزۇپ. يەنى، ئىزا جائەھۇ ئەمرۇن يۇجىبۇ سۇرۇرەن. ياكى بولمايدۇ، سۇرۇرەننىڭكى ئۆزىنى، بۇ ھېلىقى مەسدەر بولسۇن، بۇنى ھال قىلىپ، ساررەن مەنىسى قىلساقمۇچۇ بولىدۇ. يەنى قاچانكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر ئىش كەلسىكى، ئۇ خۇرسەن قىلغۇچى ئىش. خۇرسەن قىلغۇچى بولغان ھالەتتىكى بىر ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلسە، ياكى خۇرسەن قىلىنسا، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى شۇ ئىش بىلەن، شۇ ئىش بىلەن خۇرسەن قىلىنسا، يا خوش بولىدىغان بىر ئىشچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلسە، قانداق قىلاتتى؟ مانا يىقىلاتتى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەجدە قىلغان ھالەتتە. سەجدە قىلىپ، يەنى يەرگە مۇشۇنداق سەجدە قىلاتتى. نېمىشقا دېسە، ئاللاغا شۈكۈر قىلغان ھالەتتە مۇشۇنداق يەرگە يىقىلىپ، مۇشۇنداق سەجدىچۇ قىلاتتى، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە تۇرمىزى رىۋايەت قىلدى. ۋە دېدى ئىمام تۇرمىزى، ما ھەدىسنىڭكى ئۆزى ھەدىس ھەسەن، لېكىن غەرىب، دېدى. ۋە ئىمام جەپەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. يەنى ئىمام جەپەر سادىق سۆزىدۇر دېگەن، ئاشۇ ئىمام جەپەر بارغۇ، شىئەلىنىڭكى ئۈچىنچى، تۆتىنچى ئىمامى. بۇ ئادەم ئەسلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنى چۇ كۆرمىگەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ چەۋرىسىگىمۇ توغرىچۇ كېلىدۇ. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى نەۋرىسىغۇ دەيمەن. شۇنداق دېدىكى، جەزمەن بۇ ھەدىس مۇتتەسىل ئەمەس. شۇنداق دەپ رىۋايەت قىلدىكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆردى بىر ئادەمنى نۇئاشىندىن. نۇئاشىندىن بولغان بىر ئادەمنىچۇ كۆردى. نۇئاش دېگەن، يەنى ھازىرقى پاپا دەيمىزما؟ ھازىرقى بىزنىڭ ئۇيغۇر تىلىدىكى پاپا. پاپا دېگەن، يەنى نۇئاش دېگەن، ئۇ ئادەم ناھايىتى نېمە، پاكا، بەك ئاجىز. شۇنداق ھېلىقى كېسەلجان، ئاشۇنداق ئادەمنىڭكى ئۆزىنى نۇئاش دەيدىكەن ئەرەبچىدە. نۇئاشلاردىن بولغان بىر ئادەمنى كۆردى. كۆرگەندىن كېيىن دەرھال مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا يىقىلدى سەجدە قىلغان ھالەتتە. يەنى سەجدە قىلىپ نېمە قىلدى؟ يىقىلدى، يەنى سەجدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ماڭا ئۇنداق قىلماي مېنى، مېنى ناھايىتى بەدىنىم ساغلام، مۇشۇنداق قىپلا دەپ دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام دارىقۇتنى مۇرسەل بولغان ھالەتتە رىۋايەت قىلدى ۋە شەرھى سۈننىدە باردۇر، مەسابىنىڭكى سۈننىسى لەپزىسىچۇ بار دەيدۇ. سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ سەئد. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا مەككىدىن چىقتۇق. ھالىتىكى ئىرادە قىلىمىز نېمىنى؟ مەدىنىنى. ئەمدى بۇ چىقتۇق مەككىدىن دېگىنى، بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بۇ ھېلىقى ھىجرەت قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە چىققان ئادەم سەئد ئىبن ئەبى ۋەققاس ئەمەس، ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئانداق بولغاندىكىن، بۇ ۋەقەنىڭكى ئۆزى ھەججەتۇل ۋىدادا. ھەججەتۇل ۋىدادا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەج قىلىپ قىلىپ بولغاندىن كېيىن مەككىدە تۇرماي، مېنىڭكى ئەسلى يۇرتۇم مۇشۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن شۇ ئورۇن بەرگەن، ئاشۇ مەدىنىگە يەنە قايتىپ شۇ كەتكەن. يەنى شۇ ۋاقىتتىن شۇ دەيدۇ. يەنى مەدىنىنى ئىرادە قىلىپ بىز مەككىدىن چىقىۋىدۇق. چىقتۇق دەيدۇ. بىز ئەمدى، ئەزۋەزا دېگەن، مەن ئاشۇ جايدا، بولۇۋىدۇق. يەنى ئۇ جاينىڭكى ئۆزى شۇ مەككە بىلەن مەدىنەنىڭ ئارىلىقىدىكى جاي ئىكەن. چۈشتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى قولىنى شۇ كۆتەردى. كۆتۈرۈپ ئاللاغا دۇئا قىلدى. بىر سائەت، يەنى بىر ۋاقىت ناھايىتى ئۇزۇن دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ بىلەن سەجدە قىلغان ھالەتتە نېمە قىلدى؟ يىقىلدى. ئۇندىن كېيىن سەجدىدە ناھايىتى ئۇزۇن تۇردى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە قوپتى. ئۇنىڭدىن كېيىن ئۆزىنىڭ قولىنى يەنە بىر سائەتلەپ كۆتەردى. ئاندىن كېيىن يەنە يىقىلدى. سەجدە قىلىپ، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەجدىدە ناھايىتى ئۇزۇن تۇردى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام سەجدىدىن قوپتى. قوپۇپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى يەنە سائەتلەپ كۆتەردى. ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە سەجدە قىلىپ نېمە قىلدى؟ يىقىلدى. يەنى سەجدە قىلدى. سەجدە قىلىپ دېدىكى سەجدىسى. ئىشتە شۇ، قىلدى. دېدى. دېگەندىن كېيىن مانا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. ئەمدى بۇ نېمە ئۈچۈن بۇ يەردە دۇئا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مانا ئاللا تائالاغا دۇئا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن سەجدە قىلىپ، سەجدىدە ئۇزۇن تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن، يەنە قوپۇپ، ئۇنىڭدىن كېيىن يەنە سائەتلەپ دۇئا قىلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە سەجدە قىلىپ، يەنە سەجدىدە ئۇزۇن تۇرۇپ، مۇشۇنداق ئىككى دانە، سەجدە قىپتۇ. سەجدە قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە يەنە تۇرۇپ، يەنە بىر ئىككى قولىنى كۆتۈرۈپ، ئاندىن كېيىن يەنە بىر قاتار، نېمە قىپتۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە سەجدە شۇ قىپتۇ. يەنى ئۈچ قاتار، سەجدە قىپتۇ. يەنى بۇنى نېمە ئۈچۈن قىلغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ جامائەتكە شۇ دەپ بەردى. نېمە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ جەزمەن مەن سورىدىم مېنىڭكى رەببىمدىن، ئاللادىن شۇ مەن سورىدىم. ۋە يەنى مۇھىم، ئۈممەتنى، نېمە قىلىش، گۇناھىنى مەغپىرەت قىلىش دېگەن مۇھىم ئىشلارنى شۇ سورىدىم. ۋە شاپائەت تەلەپ قىلدىم مېنىڭ ئۈممىتىم ئۈچۈن. مېنىڭكى ئۈممىتىمنى مانا ئاشۇ قىيامەت كۈنىنىڭكى ئۆزىدە مانا دوزاخقا ئەكىرمەسلىك توغرىسىدا، مېنى قۇتقۇزۇۋېلىش توغرىسىدا مەن ئاللادىن شۇ تەلەپ قىلدىم. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە، ئاللا تائالا ماڭا شۇ ئۈممىتىمنىڭكى ئۈچتىن بىرىنى شۇ بەردى. يەنى سېنىڭكى ئۈممىتىڭنىڭكى ئۈچتىن بىرى بوپتۇ. سەن بۇ ئۈممىتىڭنى شاپائەت قىلىپ قۇتقۇزۇۋال. ئەمدى بۇ شاپائەتنىڭكى ئۆزىدە بۇ جەننەتكە كىرىپ بولغان ئادەم، كىرىدىغان ئادەمگە بولمايدۇ. بۇ شاپائەت دېگەن قۇتقۇزۇۋېلىش بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۆزى جەننەتكە كىرمەي، دوزاخقا كىرىش شۇ، دوزاختا قېلىپ قېلىش ئۇزۇن مۇددەت، يەنى كاپىرلارغا كىرگەن بولغاندىن كېيىن دوزاخ چىقىشى يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەرگە چىقىش يوق بولغاندىن كېيىن، ئۇ يەردە ئەبەدۇل ئەبەد قېلىپ قېلىش نېمىسى بار؟ مېنىڭ ئېھتىمالى شۇ بار. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى قۇتقۇزۇپ، مېنى مۇشۇ ئۈممىتىمنى قۇتقۇزسىلا، مۇشۇ ئۈممىتىم دوزاختىن چىقارسىلا دېگەندىن كېيىن، مېنى شۇ دوزاخقا كىرمەكچى بولغان، شۇ كىرىپ بولغان ياكى شۇ ئۈممەتنىڭكى ئۈچتىن بىرىنى بەردىكى، ئۈچتىن بىرىنى ھەم دوزاختىن ئەچىق، جەننەتكە ئەچىقساڭ بولىدۇ دەپ شۇ بەردى دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن شۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ رەببىمگە شۈكۈر قىلغانلىق جەھىتىدىن مەن نېمە قىلدىم؟ سەجدە قىلدىم. ئۇنىڭدىن كېيىن يەنە بېشىمنى كۆتەردىم. يەنە ئاللا تائالادىن، يەنە مېنىڭ رەببىمدىن، يەنە ئۈممىتىم ئۈچۈن سورىدىم. ئەمدى بىر ئۈچتىن بىرنى بەرگەندىن كېيىن يەنە مېنىڭ ئۈممىتىم يەنە ئۈچۈن، يەنە قالغانلىرىنىمۇ يەنە ئېلىپ چىقىشقا ماڭا بەرگەن بولسىلا دېدىم. دېسەم، شۇنىڭغا ئاللا تائالا ماڭا مېنىڭكى ئۈممىتىمنىڭكى ئۈچتىن بىرىنىچۇ بەردى. يەنى ئۈممەتنىڭكى ئۈچ ھەسسە بولسا، مانا ھازىر مانىڭ بىلەن ئىككى ھەسسىسىنى بەردى، بىرسى قېلىپ قالدى. ئۇنىڭدىن كېيىن يەنە مېنىڭ رەببىمگە مانا شۈكۈر قىلىپ، مەن نېمە قىلدىم؟ مانا سەجدە قىلغان ھالەتتە يىقىلدىم. رەھمەت ئېيتتىم. ئۇندىن كېيىن يەنە بېشىمنى كۆتەردىم. شۇنىڭ بىلەن يەنە ئاللا تائالادىن، مېنىڭ رەببىمدىن مېنىڭ ئۈممىتىم ئۈچۈن شاپائەت قىلىش ئۈچۈن يەنە نېمە قىلدىم؟ سورىدىم. سورىسام، شۇنىڭ بىلەن ئاللا تائالا ماڭا ئاخىرقى ئۈچتىن بىرىنى يەنە ئۇنىمۇچۇ بېرىۋەتتى. بېرىۋاتقاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاللاغا، مېنىڭ رەببىمگە يەنە شۈكۈر قىلىپ، يەنە سەجدە قىلغان ھالەتتە نېمە قىلدىم؟ يەنە چۇ يىقىلدىم. مېنىڭكى ئۈچ قاتار سەجدە قىلىشىمدىكى سەۋەب، دۇئا قىلىشىمدىكى سەۋەبچۇ مېنىڭ مۇشۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد ۋە ئەبۇ داۋۇد نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. ئەمدى مۇشۇ رىۋايەتكە ئاساسەن، مانا مۇشۇ رىۋايەتكە ئاساسەن قانداق قىلىش كېرەك؟ ئاشۇنداق مۇھىم بىر ئىشنىڭكى ئۆزىنى تەلەپ قىلماقچى بولسا، مانا ئايرىم بىر سەجدە قىلىپ، مانا ئاشۇنداق قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. ئەمدى چۈنكى سەجدە دېگەن ئىنساننىڭكى ئاللا تائالاغا ئەڭ يېقىن نېمە؟ ۋاقتى. ھەم شۇنىڭدەك قۇرئانى كەرىمدە، «ولئن شكرتم لأزيدنكم» دېگەن بولغاندىكىن، بىر كىشى ئاللا تائالا بىر كىشىگە ئاشۇنداق بىر نېمەت، ئاشۇنداق بىر ئارتۇقچىلىق بەرسە، مانا دەرھال شۇنىڭكى شۈكرانىسىغا بىنائەن، مانا ئاللا ماڭا بەردى، ئاللاغا رەھمەت دەپ مانا باش ئۇرۇپ، ئاشۇنداق قىلسا، يەنە ئاللا تائالا ئۇنىڭدىن يەنە تېخىمۇ زىيادە قىلىپچۇ بېرىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بىر ئارتۇقچىلىق يا بىر ئوشۇق بىر نەرسە بولسا، يەنى پۇلى جىق ياكى ئىلمى بەكرەك ئۇقۇپ كەتكەن ياكى گۈزەللىك، كۈندىن-كۈنگە گۈزەللىشىپ كەتتىم دەپ، يا مۇنداق، ياكى بولمايدۇ، ئائىلىسى بەك ياخشى، تېنى ساغلام. مانا مۇشۇنىڭغا قاراپ، بۇ ئادەمنىڭ ئۆزى مېنىڭكى تالانتىم. مەن مۇشۇنداق قىلغاندىن كېيىن مەن پۇلنى ئۆزۈم تاپتىم، مۇشۇنداق ئىشلەپ يۈرۈپ ئەقلىم بار، مېنىڭ ھەرىكىتىم بار. ياكى مېنىڭ بىڭسىم بار. مەن شۇ ئارقىلىق مېنىڭكى ئىلمىي، ئۇ ئىلىمنى ئوقۇيدىغان قابىلىيىتىم بەك يۇقىرى دەپ شۇنىڭغا نېمە قىلماي، بۇنى ئاللا بەردى. بۇنى ئۇقۇپ ئەمدى. ئاللا بەرگەن، چۈنكى پۈتۈن دۇنيادىكى مەۋجۇداتنىڭكى ھەممىسى، مەيلى كۆزگە كۆرۈنگەن، كۆرۈنمىگەن، تۇتقىلى بولغان، بولمىسۇن، ھەممىسى ئاللانىڭ مۈلكى. شۇنىڭكى ئىچىدە ئىلىم، ئەقىل، ئۇ ئادەمنىڭكى دۆت بولۇشى، زېرەك بولۇشى، ئەقىللىق بولۇشى، چىرايلىق بولۇشى، سەت بولۇشى. بۇ ھەممىسى ئۇ مەۋجۇت بولغان ئايرىم-ئايرىم بىر نەرسە. ئايرىم-ئايرىم بىر نەرسە بولغاندىكىن، بۇ ئاللانىڭ مۈلكى بولغاندىكىن، ئاللا تائالا مانا كىمگە، مانا نېمىنى بېرىدۇ، قانداقنى بېرىدۇ، ئاللا ئۆزىچۇ ئۇنى بىلىدۇ، بېرىشتە ئاللا ھېكمەت بىلەن بېرىدۇ. ئۇ كەسكە ئەمەس بەرمەيدۇ، بىر ئادەم مانداق قىلىش، يەنە بىر ئادەمنى سەت قىلىپ قويۇش، بىر ئادەمنى كەمبەغەل قىلىپ قويۇش، يەنە بىر ئادەمنى، مەسىلەن، باي قىلىشنىڭكى ئۆزى، بۇ جەزمەن بۇنىڭدا نېمە بار؟ ھېكمەتچۇ بار، سەۋەبچۇ بار. ئانداق بولغاندىكىن بۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مېنىڭ كۈچۈم، مېنىڭكى نېمەم دېمەستىن، بۇ ئاللا تائالا ماڭا بېرىپتۇ. ما ئاللا تائالا ماڭا بەرگەندىكىن شۇنىڭكى شۈكرانىسىغا بىنائەن ئاللاغا مەن رەھمەت ئېيتىپ، مەن سەجدە قىلىمەن دەپ ئاشۇنداق قىلسا، بۇ نېمە ئۇ؟ ئاللا يەنە ئۇنىڭغا قارىتا يەنە ھەسسىلەپ، ھەسسىلەپچۇ نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. ئەمدى شۇنىڭغا ئاساسەن ئەڭ ياخشىسى، مانا ئىككى رەكەت ناماز ئوقۇش. ياكى بولمايدۇ، مانا نەچچە ۋاقىتتا دېيىلىۋاتقان زىكىر تەسبىھلەر بار. مانا ئوقۇش، مانا ھەمدە ئېيتىش، تەسبىھ ئېيتىش، تەھلىل ئېيتىش. مەسىلەن، ئەلھەمدۇلىللاھ ھەمدەن كەسىرەن، مانا دېگەندەك مۇشۇنداق دۇئانى ئوقۇش، مۇشۇنداق ياخشى ئىشنى قىلىش. شۇنىڭكى قارشىلىقىدا ئاندىن كېيىن مانا سەدىقە قىلىش. ئىقتىسادىي تەرەپتىن، مانا بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى ئىش. مانا بۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇ ئادەمگە بەرگەن نېمەتنى يەنە ھەسسىلەپ، ھەسسىلەپ نېمە قىلىدۇ؟ بېرىدۇ. مانا بۇ سۈننەت مۇشۇ. سۈننەتچۇ مۇشۇ. ئۇ ھېلىقى كىچىككىنە بىر ماددىي بىر نەرسىنى كۆرۈپ قېلىپ، ۋاي ئۆزەم دەپ، ئۆزەمنى قىلىپ قالدىم دەپ، گويا ئۆزىنىڭكىدەك. مۇنداق ئىككى تەرەپكە مانا غازدەك دەسسەپ كىبىرلىك قىلىپ، ئۇنداق قىلىش بۇ توغرا ئەمەس، ئۇ ھەرگىزچۇ توغرىچۇ ئەمەس. بۇنىڭغا قارىتا ھەممە نەرسە ئاللانىڭ مۈلكى بولغاندىكىن، ئاللا ماڭا بېرىپتۇ، رەھمەت دېگەن يۈزىدىن، ئاللا خوش بولىدىغان نەرسە قاۋۇ، ناماز ئوقۇش، سەجدە قىلىش، دۇئا قىلىش، زىكىر تەسبىھچۇ ئېيتىش. بۇنىڭ قارشىلىقىدا. ئاندىن كېيىن ئاللاچۇ بۇنىڭغا يەنە ھەسسىلەپچۇ بېرىدۇ، بۇ ئاللانىڭ نېمىسى ئۇ؟ ۋەدىسى. بابۇل ئىستىسقائى. بۇ ئىستىسقانىڭكى بابىدۇر دەيدۇ. ئەمدى ئىستىسقا دېگەن، ھەممىمىز بىلىمىز، بۇنىڭكى سۇلاسى مۇجەررەت بابى ساقا يەسقى، راما يەرمى، رەميەن، ساقا يەسقى سەقيەن دەپچۇ كېلىدۇ. يەنى ساقا دېگەن نېمە قىلدى؟ سۇغاردى، يەنى سۇ بەردى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئىستەپئەلە بابىدا كەلسە قانداق بولىدۇ؟ ئىستەسقا يەستەسقى، يەستەپئىلۇ. يەستەسقا دەپ كەلمەيدۇ. يەستەپئىلۇكى لامنىڭكى ئالدىدىكى ئېيىن زىر ئوقۇلىدۇ. ئانداق بولغاندىكىن يەستەسقىيۇ دېگەن گەپ، ئەنە ئۇ ھېلىقى ھەرپ ئىللەتكە پەشنىڭكى ئۆزى ئېغىر كەلدى دەپ، ئۇنى تاشلىۋېتىپ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يەستەسقى بولىدۇ. ئانداق بولغاندىكىن ئىستىسقا دېگەن نېمە؟ مەسدەر. ئىستىسقائۇن. ئانداق بولغاندىكىن ئىستىسقا دېگەن سۇ بېرىشنى تەلەپ قىلىش. يەنى سۇغۇرۇشنى تەلەپ قىلىش. يەنى بىز نېمە قالدۇق؟ ئۇسسۇز قالدۇق. مۇشۇنداق سۇ يوق. سۇ توختاپ قالدى. يامغۇر كەلمىدى. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللادىن نېمە قىلىش؟ تەلەپ قىلىش، سۇنى بېرىشنى. بۇمۇ بىر نېمە ئۇ؟ ئىبادەت. بۇ بىر نېمە؟ ئىبادەت ھەم بىر سۈننەت، ئۇ بىر نېمە؟ سۈننەت. بەزى ئۆلىمالار، مانا مۇشۇنداق ئەھۋال بۇلار يۈز بەرگەن ۋاقىت ئۆزىدە قىلىشنىكى، ئىستىسقا قىلىشنىكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ سۈننەت دەيدۇ. بەزىلىرى مانا، يەنى مۇستەھەب دەيدۇ. يەنى بۇ ئەھۋالغا قارىتا بولىدۇ. يەنى ئۇ رايوننىڭ ئۆزىدە قەھەتچىلىك بولۇپ قېپتۇ، ئاچارچىلىق بولۇپ قېپتۇ، قۇرغاقچىلىق بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئىستىسقا قىلسا نېمە ئۇ؟ بولىدۇ دەيدۇ. خوش. ئۇنداق بولسا بۇنىڭ لۇغەت مەنىسىنى ئۇقتۇق. ئۇققاندىن كېيىن بۇنىڭكى شەرئىي مەنىسى نېمە؟ ئىستىسقا دېگەن. شەرئىي مەنىسى ئىستىسقا دېگەن يا ناماز ئوقۇش، ئىككى رەكەت. ناماز ئوقۇش ئارقىلىق ئۇ ئادەم ئۇنىڭدىكى نېمە قىلىش؟ دۇئا، زىكىر تەربىيە، زىكىر تەسبىھ، ئىستىغپار، مانا تۆۋىچۇ قىلىش. بۇ نېمە؟ ئىستىسقا. بىر رىۋايەت، بىر مەزھەپكە ئاساسەن، مەسىلەن، ئىمام شافىئى، ئىمام مالىك قاتارلىق ئۆلىمالىرىمىز ھەم شۇنىڭدەك ئىمام ئەبۇ يۈسۈپ، ئىمام مۇھەممەد قاتارلىق ئالىملىرىمىزمۇ مانا ئىستىسقا دېگەن گەپنىڭكى ئۆزى ناماز بىلەن ئوقۇلىدىغان مۇشۇ ئىبادەتنىڭكى ئۆزىنى ئىككى رەكەت ناماز، بۇنىڭدا جۈمە نامىزىدەك ئاشتاق نېمە قىلىمىز، ئۇنى ئوقۇيمىزكى، ئۇنىڭدىكى ئوقۇپ بولغاندىن كېيىن ئۇنىڭ خۇتبە بولىدۇ، يەنى خۇتبە دېگەن شۇ دۇئا ئاشۇنىڭ بىلەن ئۆتىدۇ. بۇ ئىككى رەكەت نامازدىن ئىبارەت بولغان ئاشۇ دۇئا قىلىشنىڭكى ئۆزىچۇ شۇ. شۇ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزى چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە كىيىمنىڭ ھەممىنى يۆتكەيدۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە يوغان كىيىم بولغاندىن كېيىن، شۇ چاغنىڭ ئۆزىدە كىيىمنى، مەسىلەن، ئوڭنى سولغا، تۆپىنى ئۈستۈنگە، ئاشتاق كىيىپ، مۇشتاق قىلىدىغان ئادەتچۇ بار. بۇ نېمە ئۇ؟ ئىستىسقا. ئەمدى يەنە بىر مەزھەپتە، يەنى ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى مەزھىپىدە ئىستىسقا دېگەن ناماز ئەمەس. ئىستىسقا دېگەن پەقەت دۇئا، زىكىر، تەسبىھ، تۆۋە ۋە ئىستىغپاردىن ئىبارەت بولغان نەرسىنىڭكى ئۆزىنى ئىستىسقا دەيمىز. يەنى سۇ تەلەپ قىلىش دېگەن گەپ، سۇ تەلەپ قىلىش دېگەن گەپ، يەنى ئۇ ئادەم ئاللاغا ئىستىغپار ئېيتىپ، زىكىر قىلىپ، تەسبىھ ئېيتىپ، تۆۋە قىلىش ئارقىلىق ئاللادىن سۇ بېرىشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. قولىنى كۆتۈرۈپ، مۇشۇنداق كىيىمنىڭكى ئۆزىنى نېمە قىلىپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا تېگىشتۈرۈپ، ئاندىن كېيىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە جامائەت بىلەن. جامائەت بىلەن چىقىدۇ. جامائەت بىلەن ئوچۇق جايغا چىقىدۇ. ئاشۇنداق ناماز ئوقۇيدىغان شەھەرنىڭ ئاشۇنداق چوڭ يەرلىرىگە. ئەمما ئىككى ھەرەمنىڭكى ئۆزىدە مەدىنە بىلەن ھەرەمنىڭكى مەسچىتىگە مەسچىت چىقىدۇ دەيدۇ. باشقا يەردە ئوچۇقچىلىق جايغا چىقىدۇ. چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىماملارغا ئوخشاش ئۇنىڭ كۆز قارىشى جامائەت بىلەن ئوقۇيدۇ دەيدۇ. ئىمام ئەزەم ياق، ناماز ئوقۇمايدۇ. ھەر ئادەم ئەگەر يەككە يېگانە ئوقۇپ قالسا نامازنىڭكى ئۆزى بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمما ئىمام ئەزەمنىڭ مۇشۇ كۆز قارىشى بولسىمۇ، لېكىن ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ ناماز ئوقۇدى دېگەن بولغاندىن كېيىن، كېيىنكى پەتىۋا مەسىلىسىنىڭكى ئۆزىدە ھەنىپىي مەزھەپتىكىلەرنىڭكى مانا ناماز ئوقۇسىچۇ بولىدۇ دەيدۇ. ئىمام ئەزەم نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، چۈنكى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە نېمە دەيدۇ؟ أن استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم جنات ويجعل لكم أنهارا دېگەن ئايەت بار. بۇ ئايەتنىڭ ئۆزىدە نۇھ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قەۋمىگە شۇ چاغنىڭ ئۆزىدە قەھەتچىلىك بولغان ۋاقىت ئۆزىدە، مانا مۇشۇنداق قىلىڭلار، ئاللاغا تۆۋە قىلىڭلار، ئاللاغا ئىستىغپار قىلىڭلار، ئېيتىڭلار. مانا مۇشۇنداق قىلساڭلار، ئاللا سىلەرگە مانا مۇشۇ بالا-ۋاقاڭنى، مۇشۇنداق مال-مۈلكۈڭنى، ئېرىق، مۇشۇنداق، ئاشۇ دەريادەك ئاشۇنداق نەرسىنى ئاللا تائالا شۇنداقچۇ بېرىدۇ دېگەن. بۇ نېمە؟ ئىستىسقا. يەنى ئۇنىڭ قۇرئاندا بۇ بار. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رىۋايىتىنىڭكى ئۆزىدە بىر رىۋايەتتە ناماز ئوقۇدى دەپ بىر رىۋايەتتە بار. ئۇ رىۋايەتنىڭ بولغاننىڭ ئۆزى ھەم مۇزتەرىپ. ئاندا ئۇنىڭكى باشقا رىۋايەتنىڭ ئۆزى ناماز ئوقۇدى دېگەن گەپ يوق. ئاندا ئۇنىڭكى سالات ئىستىسقا نېمە؟ ئىستىسقانىڭكى ئۆزى ناماز بولمايدۇ، پەقەت دۇئا، ئىستىغپار ۋە تەلەپ بولىدۇ، سۇنى تەلەپ قىلىش بولىدۇ. بىز بۇنى نېمە دەيمىز؟ ئىستىسقا دەيمىز دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەممە يەردە ئۇنداق ئوخشاش بولمايدۇ. مەسىلەن، قۇرغاقچىلىق يەر بار. بولۇپمۇ مۇشۇ مۇسۇلمانلار ياشىغان، مۇشۇ يەر شارىنىڭكى مۇشۇ ئېكۋاتور ئەتراپىدا ئىككى تەرىپىدە ياشىغان، مانا مۇشۇ رايون ئىسسىق بەلباغ. ئىسسىق بەلباغ يەرنىڭكى ئۆزىدە، مۇشۇ ئېكۋاتورنىڭكى شىمال مۇشتاق تەرىپىدە، ھېلىقى مۇشۇ سەئۇدىنىڭكى مۇشۇ تەرەپلەرنىڭكى ئۆزىدە، مەسىلەن، سەھرايى كەبىر. مانا مۇشۇ تەرەپكە يەر شارىغا كەلگەن ۋاقىتتا ناھايىتى قۇرغاقچىلىق بولىدۇ. ئەمما قۇرغاقچىلىق بولمايدىغان، سۇ مۇشۇنداق ئاپەت بولۇپ كېلىدىغان يەرلەر بار. مەسىلەن، ئۇ باشقا يەر، ئۇ يەردە قىلمىسىمۇچۇ ئۇ بولىدۇ ئەمدى. چۈنكى بۇ يەردە ئىستىسقا قىلىشتىكى بىر سەۋەب، ئاللا تائالانىڭكى شۇ بەندىلەرنىڭكى ئاشۇ يەردىكى خاتا، مەسىيەت، ھارام ئىشنى قىلىش جىق بولۇپ كەتكەندىن كېيىن، مانا بۇ يامغۇرنى توختىتىشنىڭكى ئۆزى، قۇرغاقچىلىق بولۇشنىڭكى ئۆزى ئۇ يەرگە نېمە بولىدۇ؟ ئۇلارغا ئاللانىڭ غەزىپى كەلگەن بولىدۇ. شۇ غەزەپ كەلگەندىكى شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئۇلارغا نېمە قىلمايدۇ؟ مانا ئۇلارنىڭكى ئىچىدىغان، يەيدىغان، ئۆزى ۋە ئۇلاقلىرى، ھايۋانلىرى يەيدىغان نەرسىنىڭكى ئاساسىي مەنبەئى بولغان ھاياتلىق مەنبەسى سۇنى قىسىۋالىدۇ. شۇنىڭ بىلەن ئاللا تائالا ئاندىن كېيىن ئىنسانلار ئۇ يەردە تۆبە قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدۇ؟ سۇ تەلەپچۇ قىلىدۇ. بىرىنچى پەسىل. ئابدۇللا ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئابدۇللا، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئادەملەر بىلەن ناماز ئوقۇيدىغان جايغا ھالىتىكى ئىستىسقا قىلىدۇ. مانا مۇشۇ رىۋايەتتە مانا ناماز ئوقۇيدىغان جاي نېمە؟ شەھەردىكى سىرتىدىكى بايرام نامىزى ئوقۇيدىغان جاي. شۇ يەرگىچە چىقىدۇ. ئەمدى ھالىتىكى ئىستىسقا قىلىدۇ. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئۇ يەرگە چىقىپ، شۇنىڭ بىلەن ئۇلار بىلەن ئىككى رەكەت نامازچۇ ئوقۇدى. ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇ ئىككى رەكەت نامازدا قىرائەتنى ئاشكارىچۇ ئوقۇدى. ئوقۇپ، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن قىبلىغا ئالدىنى قىلدى، ھالىتىكى نېمە قىلىدۇ؟ دۇئا قىلىدۇ. يەنى ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن قىبلىغا ئالدىنى قىلىپ دۇئاچۇ قىلىدۇ ۋە كۆتەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئىككى قولىنىچۇ كۆتەردى. مانا قولىنى كۆتۈرۈپ دۇئا قىلدى ۋە يۆتكىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى كىيىمىنى، رىداسىنى. مانا ئۇ بىر زاماندىكى ئالدىنى قىلدى قىبلىگە. قىبلە ئالدىغا قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىداسىنى نېمە قىلغان؟ يۆتكىگەن. ئەمدى رىدا دېگەن قانداق كىيىم؟ بىزنىڭكى ھازىرقى كىيىم مانا بۇ ھېلىقى ياۋروپالىقنىڭكى، غەربلەرنىڭكى كىيىمى بولۇپ، بىزنىڭكى ئەسلى ئاتا-بوۋىمىزنىڭكى كىيىمى بۇنداق بىر شەكىلدە ئەمەس. بۇنداق بىر نەرسە كەلمەيتتى. بىز كىچىك ۋاقىتنىڭ ئۆزىدە، ۋاي، ئورۇسنىڭ كىيىمى كىيسەڭ بولمايدۇ دەپ، ئۇ كىيدۈرمەيتتى. ئۇ چاغدا ئىشتان بار دەپ، ئايرىم بىزنىڭكى بىر كىيىمىمىز بارتى، سەل چوڭ، كەڭرى، مۇنداق بىر كىيىمتى. بۇ كىيىمنىڭكى كېيىنكى دەۋرنىڭكى ئۆزىدە ھازىر دۇنيا ئومۇمىي خاراكتېرلىك مۇشۇ ھېلىقى ياۋروپالارنىڭكى، مۇشۇ خىرىستىيانلارنىڭكى ما تار كىيىم كىيىشتىن ئىبارەت بولغان، ھازىر بىز كىيىۋاتقان كىيىم نېمە قىلىپ كەتتى؟ ئومۇملىشىپ كەتتى. ھەتتاكى بۇ كىيىمنىڭكى ئۆزى ھازىر قالماي، بۇ كىيىمنىڭكى ھەتتا ئەر كىشىنىڭكى ئۆزى، ئەر كىشىنىڭكى ئۆزىمۇ بەدىنىنىڭكى ھەممە يېرى ئوچۇق تۇرىدىغان، بۇ ناھايىتى تار، ئاشۇنداق، ئاشۇ ھېلىقى نېمە ئوخشايدىغان كىيىملەرنىچۇ كىيىپ كەتتى. بۇ ئەسلى بىزنىڭكى ئەخلاقىمىز. مۇئمىن مۇسۇلمانلارغا بولغان كىيىم كىيىشتىكى ئەخلاق بۇ نېمىچۇ دۇرۇس ئەمەس. كىيىم كىيىشنى ئاساسەن نېمە دەپ كىيىمىز؟ ئۆرەت جاينى ياپىدۇ دەپ كىيىدىغان نەرسە. ئۆرەت جاي مېنى مانا ئوپئوچۇق مۇشۇ كۆرسىتىپ تۇرغان، كۆرسىتىپ تۇرۇش ئارقىلىق قىلىدىغان كىيىمچۇ ئۇنداق نەرسىچۇ ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن كىيىلگەن ئەمەس. شۇڭا تار كىيىم، مانا ھازىرقى دەۋردە قارىساق، مۇشۇ تار كىيىم كىيىشنىڭكى ئۆزى، مەيلى ئاياللار بولسۇن، مەيلى ئەرلەر بولسۇن، بۇ پاسىقلىقنىڭ بىر ئالامىتى. شۇ كىيىمنىڭكى ئۆزى قارىساق، مانا كىيىم كىيمىگەندىمۇ بەك نېمە ئۇ؟ جەلپكار، ئاشۇنداق ھالەتنى قوزغىۋاتىدىغان بىر ھالەتكە كىيىدىغان بولۇپ كەتتى. بۇ نېمە؟ پىتنە پاسات. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، مانا ئاخىر زاماندا مۇشۇنداق بىر كىشىلەر كېلىدۇ دېگەندىكىن، مانا بولۇۋاتىدۇ ھازىر. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زامانىدىكى كىيىمنىڭكى ئۆزى رىدا دەيدۇ. يەنى تۆپە تەرەپ، يەنى يوغان، پەس تەرەپمۇ يوغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن رىدا دېگەن ئىككى. رىدا دېگەن ئىككى بولۇپ، كۆينەك دەپ ئاتىلىدۇ ئەمدى بىزنىڭكى نېمىمىزدە. چۈنكى ئۇلارنىڭكى كىيىمى يوغان بولۇپ، مۇشۇ يەنە يوغان رەختتىن ئىبارەت بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى كىيىمىنىڭكى ئۆزى بەزىنىڭكى يېڭى بار، بەزىنىڭكى مۇنداق، مۇنداق ئارتىۋالىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ كىيىمنىڭكى ئۆزىنى مانا ئوڭنى سولغا، ئۈستىنى تۆپىگە مۇنداق قىلىپ كىيسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇچۇ مۇمكىن بولىدۇ. ئەمما بىزگە نىسبەتەنچۇ؟ بىزگە نىسبەتەن ئەمدى ئەگەر كۆينەكنى سېۋىتىپ ئۇنداق قىلىپ قالسا، ئۇمۇچۇ دۇرۇس. چۈنكى ھەدىسى كەلدى ئەمدى. ھەدىس كەلگەن بولغاندىكىن ئۇ چاغچۇ قىلىش كېرەك. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دېگەندە، چۈنكى بۇ تاپائۇل دەيدۇ، يەنى پال دەيدۇ. يەنى بۇ ئىستىسقا قىلىشتىن بۇرۇنقى ئىنسانلارنىڭكى ھالىتى گۇناھ مەسىيەت قىلىپ، مانا بۇ قانداق بولغان، ئاشۇ ھالەتتە بولغان. ھازىر ئەمدى ئۆزلىرىگە، ئەي ئاللا، ئۆزىمىزگە تۆبە قىلىپ، باشقىدىن بىر ئادەم بولۇپ، ھەتتاكى بىزنىڭكى كىيىمىمىزنى تارتىپ ئۆزگەرتىپ، بۇرۇنقىغا ئوخشىمايدىغان ھالەت قىلىپ، ھازىر سىزگە مۇشۇنداق كەلدۇق. ئانداق بولغاندا بىزنىڭ دۇئايىمىزنى ئىجابەت قىلسا، تۆبىمىزنى قوبۇل قىلسا، شۇنىڭ بىلەن بىرلىكتە مانا يامغۇرچۇ ياغدۇرۇپ بەرسىلە دەپ قىلىدۇ. مانا بۇ سەۋەبتىن شۇ قىلىدىغان گەپ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆتەرمەيتتى ئۆزىنىڭكى ئىككى قولىنى ھېچقانداق بىر شەيئىدە ئۆزىنىڭكى دۇئاسىدىن پەقەتلا ئىستىسقادا كۆتۈرەتتى. ئەمدى ئىستىسقادا كۆتۈرەتتى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى باشقا دۇئاسىنىڭ ئىچىدە پەقەت ئىستىسقا دېگەن دۇئادا كۆتۈرەتتى دەيدۇ. ئەمما يەنە باشقا رىۋايەتلەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى كۆتۈرتتى، مانا مۇشۇنداق قىلدى دېگەنچۇ گەپ ھەدىسلەرچۇ بار. بۇ ئامچۇ ئەمەس. جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كۆتۈرتتى ئۆزىنىڭ قولىنى، ھەتتاكى كۆرۈلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئىككى قولتۇقىنىڭكى ئېقى. ئىككى قولتۇقىنىڭكى ئېقى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى دۇئاسىدا پەقەت ئىستىسقادا كۆتۈرىدىگەن قولىنى رەسمىي مۇشتاق قىلىپ، ما ئىككى قولتۇق كۆرۈنگەن مىقداردا بۇنداق كۆتۈرۈش دېگەن گەپ. بۇ پەقەت ئىستىسقادا بولاتتى. ئەمما باشقا يەردىچۇ؟ باشقىدا مانا مۇنداق، مانا كۆكسىگە ئاساسەن ئىككى قولىنى مۇنداق قىلىپ، مۇنداقچۇ كۆتۈرتتى. يەنە باشقا رىۋايەتتىمۇ بار، مانا بېشىدىن كۆتەرمەيتتى دەپ ئىستىسقادىمۇ يەنە مۇشتاقچۇ كۆتۈرتتى دەيدۇ ئەمدى. ئەمدى ئىبتۇن، ئىبتۇن دەپ ئىنىڭكى زىر، بانىڭكى ساكىن دەپ مۇشتاقچۇ ئوقۇيمىز. بۇ ئىبتۇن دېگەن مۇپرەت، ئۇنىڭكى تەسنىيىسى نېمە؟ ئىبتەينى. يىغا ئۇ ئىزاپەت بولغاندىن كېيىن نۇن كەتتى. بۇ ئىبارەتنى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ نەچچە قاتار باشتا ئوقۇلدى. شۇ ئوقۇلغاندىن كېيىن شۇ ئىبارەتنىڭكى ما لەپزىسىنىڭكى ئۆزىنى مەن ئۇنتۇلۇپ قالماي بۇنى، ئۇنى مەشىق قىلىشىمىز كېرەك. يەنە نەچچە قاتار ئوقۇلسا، يەنە بۇرۇنقى يەنە خاتا بويىچە ئىبارەت ئوقۇۋەرسەكچۇ بولمايدۇ ئەمدى. ۋە يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ئىستىسقا قىلدى. مانا قويماي رىۋايەتتە ناماز يوق. پەقەت ئىستىسقا قىلدى دەيدۇ. يەنى ئىستىسقا مانا دۇئا، زىكىر، تەسبىھ، تەۋبىدىن ئىبارەت. شۇنىڭ بىلەن رىدانى يۆتكەشتىن ئىبارەت. مانا ئىستىسقا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ئۇ ئىشارەت قىلدى، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى ئىككى ئالىقىنىڭكى دۈمبىسى بىلەن ئاسمانغا نېمە قىلدى؟ ئىشارەت قىلدى. يەنى دۇئا قىلغان ۋاقتىمىزدا بىز نورمالدا مانا ئالىقىنىمىزنىڭكى ما كەپ ئالىقاننىڭكى ما ئىچ تەرىپىنى مۇنداق قىلىمىز، مۇنداق. ئەمما ئىستىسقا قىلغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئالىقىنى ما دۈمبىسىگە ئاسمان تەرەپكە مۇنداق قىپتۇ. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز دەيدۇ، ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللا تائالادىن دۇئا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا بىر نەرسە رەھمەت تەلەپ قىلىش، دۇئانىڭكى مۇشۇنداق تۆۋە، مۇشۇنداق بىر نەرسىنى بېرىشىنى تەلەپ قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداقچۇ كۆتەرسۇن. ئالىقىنىنى ئاسمان تەرەپكە، ئىچ تەرەپنى ئالىقىنى قىلسۇن. ئەمما ئۇ ئاللادىن، مەسىلەن، ئازاب، ئازاب-ئوقۇبەت، مۇسىبەت، مۇشۇنداق ئاچارچىلىق، مۇشۇنداق خارلىق دېگەن گەپنىڭكى ئۆزىنى كۆتۈرۈۋېلىشنى دۇئا قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا مۇشۇنداق قىلسۇن. بۇ بىر نېمە؟ پال. چۈنكى دۇئانى مۇشۇنداق قىلىمەن دېگەن گەپنىڭ ئۆزى، ئاشۇنداق بالايىئاپەت، مۇسىبەتنىڭ ئۆزى مانا دۈمبىمىزگە قالغاندىكىن كەلمىسۇن، كەلمىسۇن، يەنى قىلىپ بەرمىسىلەر دېگەندەكچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇمۇ بىر دۇئانىڭكى قىلىش نېمىسى ئۇ؟ ئادەت. بۇنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمما بىز نېدە قانداقلا دۇئا قىلساق، ھەممىمىز مۇشۇنداق قىلىمىز ئەمدى. ئۇمۇ بولىدۇ يەنى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، ئائىشە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى قاچانكى كۆرسە يامغۇرنى، يامغۇرنى كۆرسە دەيتتى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يامغۇرنى كۆرسە دەيتتى، ئاللاھۇممە سەييىبەن نافىئەن دەيتتى. ئى ئاللا، سورايمىز بىز، قانى بىر قۇيۇلۇپ تۇرىدىغان يامغۇرنىكى ئۇ مەنپەئەتلىك ئىدى. مەنپەئەتلىك قۇيۇلغان يامغۇرنى تەلەپ قىلىمىز. شۇنى تەلەپ قىلىمىز، ئى ئاللا، دەپ مۇشتاقچۇ دەيتتى، دەيدۇ. ئەمدى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يامغۇرنى كۆرسە دېگەن، ئىستىسقا قىلىپ بولغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ يامغۇرچۇ ياققان. شۇ ئىستىسقا قىلىپ بولغاندىن كېيىن چۈشكەن يامغۇرنى كۆرسە، مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دېگەن گەپ. يەنى شۇ ئىستىسقا قىلغاندىن كېيىن يامغۇر ياغىدۇ. يامغۇر ياغقان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يامغۇرنىڭكى ئۆزى ئىنسانلارغا زەرەر بولمىغان، پايدىلىق بولغان يامغۇرنى نېمە قىلىمىز؟ تەلەپ قىلىمىز دەپچۇ مۇشۇنداق دەيتتى دېگەنچۇ گەپ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەنەس، يەتتى بىزگە. ۋاھالۇكى بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىللە ئىدۇق، نېمە يەتتى؟ يامغۇر يەتتى. مانا ئىستىسقا نېمە قىپتۇق؟ مانا ياكى ئىستىسقا قىلمىغان نورمال بىر ھالەتتە ئىكەنمىز، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە ئىدۇق، شۇنىڭ بىلەن يامغۇرچۇ ياغدى بىزگە دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى بۇ ھېلىقى ئەنەس. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى كىيىمىنى نېمە قىلدى؟ ئاشكارا قىلدى. يەنى ئۆزىنىڭ ئۇچىسى كىيىمىنى سېلىپ ياكى يېرىمىنى يا بەزىسىنى سېپلا بەدىنىنى ئاشكارا قىلىپ، مۇشتاق قىلىپ، ھەتتاكى قىلدى دەيدۇ. ھەتتاكى يەتتى شۇ كىيىمگە يامغۇردىنچۇ بەزى بىر يامغۇرچۇ يەتتى. يەنى يامغۇرنى شۇنداق ئۇچىسىدىن ئاشكارا قىلىپ بەدىنىدىن، شۇ كىيىمنى مانا، چوڭ يوغان كىيىم يا، مۇنداق قىلىپ، مۇنداق قىلغاندىن كېيىن كىيىمنىڭكى ئۆزىگە يامغۇر چۈشۈپ، شۇ بەزىسى يامغۇر نېمە قىلدى؟ چۈشتى. چۈشكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاقىت قىلغىنى كۆرۈپ، شۇنىڭ بىلەن، دېدۇق بىز دەيدۇ، يا رەسۇلۇللا، نېمە ئۈچۈن قىلدى بۇ ئىشنى؟ نېمە ئۈچۈن بۇ كىيىملىرى مۇنداق، يەنى قاچىدەك، بۇنداق قىلدى بۇنىڭغا دېسەك، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، چۈنكى ما يامغۇر مېنى ئەھدىسىنىڭكى يېقىنىدۇر ئۆزىنىڭ رەببىسىگە. يەنى ئۆزىنىڭكى رەببىگە مېنى تېخى ھازىر ئاسماندا چۈشكەندىن كېيىن، شۇ ئاسمان تەرەپتە مانا رەب تائالا مانا ئاشۇ، نېمىدە، ئەرش ئەلادا بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۈستىدە بولدى دەپ بولغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن ئاسمان تەرەپ چۈشكەندىن كېيىن، بۇ ھازىر ما يېڭى چۈشكەن يامغۇرنىڭكى مەن ئاللا بىلەن يېقىنداشقا ئەڭ يېقىن بولدى. شۇڭا ما يەرگە چۈشمەيلا، چۈشمەستىلا ئالدىدا مەن قىلماشا نېمىمنى، مۇشۇ، كىيىمىمنى مۇشتاق قىلدىم، ما پاكىز نەرسە ما كىيىمگە چۈشسۇن دەپ مۇشتاق قىلدىم، دېدى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم نېمە قىلدى؟ رىۋايەت قىلدى. بۇنىڭغا ئاساسەن شۇ ئۆلىمالىرىمىز دەيدۇ، مۇشۇ رىزىق سۇنىڭكى ئىچىدىكى رىزىق مەسىلىسى ئەڭ پاكىز. مانا مۇشۇ نەرسە نېمە؟ مۇشۇ ئاسماندىن چۈشكەن يامغۇر. مۇشۇ يەر شارىغا تەگمەي تۇرۇپلا چۈشۈپ بولۇش بولغان يامغۇر بەك پاكىز دەيدۇ. چۈنكى يەر شارىنىڭكى ئۆزى تۇپراقتا، مانا بۇ تۇپراقنىڭكى ئۆزى نەچچە گۇناھ، نەچچە خىل قان تۆكۈش، ئاشۇنداق ھارام ئىشلار بولۇپ كەتكەن. بۇ ئۇنىڭ ئۈچۈن تېگىپ قالدى دەيدۇ، ئۇنىڭ چۈشكەن يامغۇر. ئۇنى تېگىشنىڭكى ئالدىدا، مەسىلەن، قاچا ياكى بىر نەرسە قويۇپ، ئاشۇنداق ئىچسە ئەڭ پاكىزچۇ يامغۇر دەيدۇ. شۇڭا بەزى ئۆلىمالىرىمىز مۇشۇنداق دېمىدە قىلىپ، قۇرئاننىڭكى ئايەت ۋە ئاشۇنداق نەرسىنى ئوقۇپ، سۈرەپ ئىچىشنىڭكى نېمىسىدە، سۇنىڭكى ئۆزىنى ئاش يامغۇرنىڭكى، ئاشۇ يەرگە تەگمىگەن يامغۇرنى قاچىنى قويۇپ، ئاشۇنداقچۇ قىلىدىغان ئىشچۇ بار. شۇڭا بىزنىڭ كىچىك ۋاقتىمىزدا ئاشۇنداق قىلاتتى. يامغۇر ياغسا دەرھال قاچىنى ئەكىرىپ، ئاشۇ نېمە قىلىپ قويۇپ، ئۇنىڭدىن كېيىن شۇ يامغۇرنى ئەكىرىپ، ئاندىن كېيىن سۈرە ياسىن بىر نەرسە ئوقۇپ، ۋاي ئىچىڭلار، بۇنىڭ پايدا قىلىدۇ، شىپا ما سۇ. ھېچقانداق بىر زېمىنغا تېخى گۇناھ بىر نەرسە تېخى تەگمىگەن يامغۇر دەپ ئاشۇنداق قىلدى. يەنى بۇنىڭكى نېمىسى باركەن؟ ئەسلى باركەن. ئىككىنچى پەسىل. ئابدۇللا ئىبن زەيد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئابدۇللا، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇيدىغان جايغىچۇ چىقتى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئىستىسقا قىلدى. يەنى سۇ تەلەپ قىلدى. بۇ يەر ناماز ئوقۇدى دېگەن گەپ يوق. شۇنىڭ بىلەن يۆتكىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى رىداسىنى قىبلىگە ئالدىغا قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە. ۋە قانداق قىلدى دېسە، يۆتكىدى دېگەنلىكنىڭكى ئۆزىدە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى، مانا كىيىمىنىڭكى ئوڭ تەرىپىنى ئۆزىنىڭكى سول ئۈستىگىچۇ، سول مۈرىسىگە قىلدى. يەنى ئوڭنى سولغا قىلدى دەيدۇ. ۋە قىلدى ئۆزىنىڭكى سول تەرىپىدىكى ئەتاب دېگەن تەرەپ، يەنى كىيىم. كىيىمنىڭكى بىر تەرىپى دېگەن گەپ. بۇنى، يەنى مايىل بولىدىغان گەپ دېگەن گەپ، مەتۇپ دەيمىزغۇ، مەتۇپ دېگەن، يەنى قارىدى دېگەن گەپ، يەنى كىيىم دېگەن ئۆزى نېمە قىلدى؟ قارىدى، يەنى قايسى كىيىم قىلساق. مانا ئۆزىنىڭكى ئوڭ تەرىپىگە قىلدى، ئاندىن كېيىن ئاللاغا نېمە قىلغانتى؟ دۇئا قىلغانتى. مانا ئىستىسقا دېگەن مۇشۇ بولىدۇ دېمەكچى ئەمدى. مۇشتاقچۇ قىلدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. يەنە ئابدۇللا ئىبن زەيدتىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن ئابدۇللا ئىستىسقا قىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋاھالەنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ئۈستىدە باردۇر بىر تون بار. خەمىس دېگەن بۇ بىر ئۇزۇن تون بولۇپ، بۇ ئاق قارىدىن ئىبارەت بولغان بىر تونكى، ئۇنىڭ ئۈچۈن بىر نېمە بار؟ قارىلىق بار. يەنى ئۇ توننىڭكى ئۆزىدە ئاق بىلەن سېزىك، ئاق، قارا، سېزىك. مۇشۇنداق توننىڭ ئۆزىدە خەمىس دەيدىكەن. ئىرادە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى، مانا تۇتقاي. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ توننىڭكى پەس تەرىپىنى، ئۇنى ئۈستۈن تەرەپكە قىلىشنى ئىرادە قىلدى. تون دېگەن كىيىم ئادەم تۆپىنى ئۈستۈن قىلار، تۆپە قىلغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ تەس كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئۇ قىلغىلى بولمىدى. قىلغىلى بولمىغاندىن كېيىن، شۇنىڭ بىلەن يۆتكىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ توننىڭكى ئۆزىنى ئۆزىنىڭ ئىككى مۈرىسىگە يۆتكىدى. يەنى ئىككى مۈرىسىگە يۆتكەپ ئۇنى سېلىپ، شۇنىڭ بىلەن پەستىنى، پەس تەرەپنى ئۆزىنىڭ ئۈستىگە، ئۈستۈن تۆپەنگە، تەكتىگىچۇ، مۇشتاقچۇ قىلدى، دەيدۇ. يەنى مۇشتاقچۇ قىلىش. يەنى دېمەك، قانداقلا بىر كىيىم بولسۇن، مۇشتاقچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ. ۋە ئۇمەيردىن رىۋايەت قىلىندىكى، بۇ ئابىل لەھمى، ئابىل لەھمى دېگەن ئادەمنىڭ مەۋلاسى ئىدى. شۇنداق دەپ جەزمەن، مانا بۇ ئادەم كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى. مانا ئىستىسقا قىلىۋاتىدۇ، ئەھجارىل بەيت دەيدىغان بىر جايدا، مانا يېقىن بولغان ھالەتتە زەۋرا زەۋرا دېگەن جايغا يېقىن بولغان ھالەتتىكى ئەھجارۇل بەيت دېگەن بىر جاي باركەن. بۇ جاينىڭكى ئۆزى زەۋرا دېگەن جايغا نېمە ئىكەن؟ يېقىن ئىكەن. مانا شۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىستىسقا قىلدى، ئۆرتىگەن ھالەتتە، ھالىتىكى دۇئا قىلىدۇ. مانا ھالىتىكى دۇئا قىلىدۇ، دۇئا قىلىپ ئىستىسقا قىلىدۇ. مانا ئۆزى قولىنى كۆتەرگۈچى بولغان ھالەتتە، مانا ئۆزىنىڭكى يۈزىگە، يۈز تەرىپىگە دەيدۇ، ئۆزىنىڭ قولىنى كۆتەردى دەيدۇ مۇنداق. مانا ئۆتۈپ كەتمەيدۇ. مانا ئۆتكۈزمەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئىككى قولىنى ئۆزىنىڭ بېشىدىن. مانا رىۋايەتتە مۇشۇنداق، مۇشۇ ئاق، مۇشۇ ئىككى دانە، مۇشۇ قولتۇقى كۆرۈنگەن قەدەر كۆتۈرتتى دېدى. مانىدا بېشىدىن ئۆتۈپ كەتمەي، مۇنداق قىلمايتتى، مۇشۇنداق كۆتۈرتتى دېگەن گەپ. بۇمۇچۇ بولىدۇ ئەمدى. مانا بۇ رىۋايەتنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە رىۋايەت قىلدى، ئىمام تۇرمۇزى، نەسەئىي ۋە ئىمام تۇرمۇزى ۋە نەسەئىي بۇ ئىككى ھەدىسنىڭكى ئوخشىشىنى رىۋايەت قىلدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يەنى ئىستىسقادا چىقتى. قانداق بولغان ھالدا چىقتى؟ مۇتەبەززىل. يەنى نورمال، يەنى ئۆي ئىچىدە ئىشلىگەن ۋاقىتنىڭ ئۆزىدە كىيگەن كىيىم بىلەن. شۇنداق ھالەتتە چىقتى. مۇتاۋازى، كەمتەر بولغان ھالەتتە، يەنى روھى، تاشقىرى تەرەپتىن ناھايىتى كەمتەر، مىسكىن، مۇشۇنداق بولغان ھالەتتە چىقتى. مۇتەخەششى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا مەنىۋى، روھىي تەرەپتىن ناھايىتى خۇشۇ، ئىچ-ئىچىدىن ئاللاغا يالۋۇرۇپ تۇرغان، مانا مۇتەزەررى، ئاللاغا زارلاپ تۇرغان، مۇشۇنداق قىلىپ تۇرغان ھالەتتە مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نەگە چىققان؟ ئىستىسقاغىچۇ چىققان، يەنى سۇ تەلەپ قىلىشقىچۇ چىققان. يەنى چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. ئۇ چاغدا كىيىمىنى تازا ئوبدان ياسىنىپ، ۋاي مەن ئانداق چىرايلىق، مانداق چىرايلىق قىلماي، ئەڭ نېمە، ئەڭ تۆۋەن، شۇنداق ھېلىقى، پۇزۇر ئەمەس، نورمال ھالەتتىكى، ئاشۇنداق موھتاجلىقنى بىلىپ تۇرىدىغان، ئاشۇنداق قەلبىدە شۇنداق ئاللانىڭ ئېھتىيانى تەزەررۇ قىلىپ تۇرغان ھالەتتە چىقىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. ئەمر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسى رىۋايەت قىلىدۇ. دېدى ئۇ دادىسى. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئىستىسقا قىلسا، دەيتتى، نېمە دەيتتى؟ اللهم اسق عبادك وبهيمتك وانشر رحمتك وأحي بلدك الميت دېگەن بۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. ئىسقى، يەنى ساقا يەسقى. ئىرمى دېگەندەك بۇنىڭ ئەمرى. ئى ئاللا، سېنىڭكى بەندىلىرىڭنى ۋە ھايۋاناتلىرىڭنى، نېمە قىلغىن، چارپايلىرىڭنى سەن ئۇنىچۇ سۇغار. سېنىڭ رەھمىتىڭنى نېمە قىلغىن، چاچ. سېنىڭكى ئۆلۈك زېمىنىڭنى نېمە قىلغىن، تىرىلدى. ئەھيا يۇھيى ئىھيائەن. يۇھيىل مەۋتە. بۇنىڭكى ئەمرى نېمە چىقىدۇ؟ ئەھيى. ئانداق بولغاندىكىن سېنىڭكى ئۆلۈك زېمىنىڭدىكى ئۆزىنى نېمە قىلغىن، تىرىلدۈرگىن دەپ مېنىڭ مۇشۇ دۇئانى قىلىتتى ئىستىسقادا دەيدۇ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دۇئا قىلىدۇ. ئەمدى ۋاكا يۇۋاكىئى دېگەن، ئەسلى بۇ قولىغا تايىنىپ تۇرۇپ، مۇنداق قىلغان دۇئانىڭ ئۆزى مۇشۇ قولغا مۇشۇنداق تاياندى بولىدىكەن. بۇ قولنى مۇشۇنداق قىلغاننى كۆتەرگەن ئۆزى يۇۋاكى دەيدىكەن. ئىكا، يەنى دەيدىكەن. ۋاكا يۇۋاكى مۇۋاكاتەن. بۇ ساپەرە بابىدىن. ئانداق بولغاندىكىن قولنى مۇشۇنداق كۆتۈرۈپ، يەنى مۇشۇنداق تايانغاندەك بولىدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن مۇشۇنداق ھالەتتە مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قىلغاننى كۆردۈم. دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە دەيتتى؟ اللهم اسقنا غيثا مغيثا مريا نافعا غير ضار عاجلا غير آجل دەيتتى. مۇشۇ دۇئانى شۇ دەيتتى دەيدۇ. ئى ئاللا، بىزنى سۇغارسىلا بىر يامغۇر بىلەنكى مۇغىس ئىدى. يەنى ئۇ بىزگە نېمە قىلغۇچى ئىدى؟ مەنپەئەتلىك ئىدى. مانا ئۇ يامغۇرنىڭكى ئۆزى بىزگە نېمە بولغان؟ مانا مەنپەئەتلىك بولغان، مەرىيەن، ناھايىتى كۆپچۇ بولغان ھەم مەنپەئەتلىك بولغان، زەرەر قىلمىغان، ھازىر دەرھاللىقى كېچىكمىگەن. مانا مۇشۇنداق بىر يامغۇردا بىزنى سۇغۇرسىلا، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇ دۇئانىكى، اللهم اسقنا غيثا مغيثا مريا نافعا غير ضار عاجلا غير آجل دەپ مۇشۇ دۇئانى قىلدى. ئانداق بولغاندىكىن ئىستىسقاغا چىققان ۋاقتىمىزدا مۇشۇ دۇئانى قىلساقمۇچۇ بولىدۇ دەيدۇ. دېدى بۇ جابىر. شۇنىڭ بىلەن فأطبقت عليهم السماء. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن مانا دۈم قىلىندى بۇلارغا ئاسماننى، يەنى بۇلۇتنى. بۇلۇتنىڭ ئۆزى ئاشۇ تاباقتەك، تاباقتەك ئاشۇنداق دۈم كۆتۈرۈپ، ئاشۇنداق بۇلۇت ئاشۇ، ھېلىقى، ئۇ ئادەمنىڭ باشلىرىغا تاۋاق بىر نەرسىنى بېسىۋالغاندەك، ئاشۇنداق كەلگەندەك بۇلۇت، جىقچۇ مۇشۇنداق كېلىپ كەتتى. شۇنىڭ بىلەن يامغۇر تازىچۇ ياغدى دەيدۇ، دەيدۇ. 3- پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئائىشە، شىكايەت قىلدى ئادەملەر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مانا يامغۇرنىڭكى تۇتۇلۇپ قېلىشىنى. يەنى قەھەتچىلىك. قۇھۇت دېگەن ھەبس مەنىدە. يەنى يامغۇرنىڭكى نېمە قىلىشىنى، يېغىشتىن ئىبارەت بولغان بۇ تۇتۇلۇپ قېلىشىنى نېمە قىلدى؟ شىكايەت قىلدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇنبەرنى نېمە قىلدى؟ بۇيرۇدى. مۇنبەرنى بۇيرۇغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن بۇ مۇنبەرنى ناماز ئوقۇيدىغان جايغىكى شەھەرنىڭ سىرتىغىچۇ ئاپىرىپچۇ قويۇلدى. ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئادەملەر چىقىدىغان بىر كۈنگە ئادەملەرگە نېمە قىلدى؟ ۋەدە قىلدى. يەنى پالان كۈنى چىقىڭلار دېدى. شۇ دېدى ئائىشە. شۇنىڭغا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم چىقتى. شۇ ۋەدە قىلغان كۈنىدە 11 ۋاقىتتىكى ئاشكارا بولدى كۈننىڭ نېمىسى؟ قېشى. كۈن ئەمدى چىقىپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە شەرق تەرەپتىن قېشى. يەنى شۇنداق توغرا كۆرۈنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاشۇ نېمىگە چىقتى؟ مۇساللاغا، ناماز ئوقۇيدىغان يەر ئىستىسقاغىچۇ چىقتى. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇردى مىنبەرنىڭ ئۈستىگە. مىنبەرنىڭ ئۈستىگە ئولتۇرۇپ، مانا تەكبىر ئېيتتى ۋە ئاللاغا ھەمد ئېيتتى. بۇ يەر ناماز ئوقۇدى دېگەن گەپچۇ يوق يەنە. ئۇندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام: «إنكم شكوتم جدب دياركم واستئخار المطر عن إبان زمانه عنكم» دەپ، «وقد أمركم الله أن تدعوه ووعدكم أن يستجيب لكم» دەپ مۇشۇ گەپنى دېدى. دەپ پەيغەمبەر شۇنداق دېدىكى، جەزمەن سىلەر مانا شىكايەت قىلدىڭلار، سىلىنىڭكى يۇرتۇڭلارنىڭكى قەھەتچىلىكتىن، يەنى قۇرغاقچىلىق بولۇپ كېتىشىدىن، يامغۇر ياغماسلىقىدىن، قەھەتچىلىك بولۇپ كېتىشتىن ۋە يا يامغۇرنىڭكى كېچىكىشىنى مانا ئۆزىنىڭكى زامانىدىن، سىلدىن. مانا ئۆزىنىڭكى يامغۇر زامانى بولمىسا، شۇ يامغۇر زامانىنىڭ ئۆزىدە يامغۇر نېمە قىلدى ھازىر؟ سىلدىن كېچىكىپ كەتتى. ھازىر يامغۇر ياغمىدى، مەۋسۇم ۋاقتى يەتتى، يامغۇر ۋاقتى يەتتى دەپ مۇشۇنداق نېمە قىلدىڭلار؟ شىكايەتچۇ قىلدىڭلار دەيدۇ ئەمدى. ئەمدى جەدبۇن دېگەن گەپ قەھەتچىلىك دېگەن گەپ، يەنى ئاچارچىلىق دېگەن گەپ بولىدۇ. ئىستىخار دېگەن نېمە؟ ئەخەرە يەئخىرۇ. يەنى ئىستەخەرە يەستەخىرۇ دېگەن ئاخىردىن چىققان بۇ ئىستەپئەلەن بابى. ئاندا كېچىكىشنى تەلەپ قىلدى. يەنى كېچىكىپ قالدى دېگەن گەپ. ئەبان دېگەن ۋاقىت، يەنى زامان، ھىن دېگەن مەنىدە. ئۇ چاغنىڭ ئۆزىدە زىن دېگەن بولغاندىن كېيىن زامانما ھەم ھىن. ئاندا بولغاندىن كېيىن ئاشتاق بىر ئادەتچۇ بار ئەمدى. ئاي، زامان، يەنى شۇ يامغۇرنىڭكى زامانىنىڭ ۋاقتىدا. يەنى ھىن بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھىن دېگەن ئام بولغاندىن كېيىن ئام، زامان دېگەن خاس. ئاندا بولغاندىن كېيىن بۇ خاسنىڭ ئۆزىنى ئامغا ئىزاپەتنىڭ قالغىنىنىڭ قاتارىدا بولىدۇ. ئاللا تائالا سىلىگە دۇئا قىلىشقا نېمە قىلدى؟ بۇيرۇدى. سىلىگە مانا دۇئا قىلساڭلار، سىلى ئۈچۈن ئىجابەت قىلىشقا نېمە قىلدى؟ ۋەدە قىلدى. مانا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ئىستەجىبۇ لەكۇم دېگەن نېمە بار؟ ئەستەجىب لەكۇم. يەنى ئۇدئۇ رەببەكۇم دەپ ئاشۇنداق ئايەت، ئاشۇ مەزمۇن ئايەت بار. مانا ئاللاغا دۇئا قىلىڭلار، ئاللاغا دۇئا قىلسا، ئاللا سىزنىڭ دۇئاڭنى ئىجابەت قىلدى دەپ، ئاللا مۇشۇنداق دۇئا قىلىشقا ھەم مەن ئىجابەت قىلىمەن دەپ ئاشۇنداق قىلىشقا ئاللا ۋەدە قىلدى. قىلغاندىن كېيىن دەپ، ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. بۇ ئەمدى ئەر-راھمانىر راھىم، مالىكى يەۋمىددىن دەپ، ئۇنىڭدىن كېيىن ئەمدى ما دۇئانىچۇ قىلدى. ئەمدى ھازىر ماۋۇ ئايەت ئەمەس، ئەمما ئايەتتىن ئېلىنغان نېمە دەيمىز ئۇنى؟ ئىقتىباس دەيمىز. بۇ ئەمدى. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەلھەمدۇ دەپ، سۈرە پاتىھەنىڭ نېمىسىگە ئوخشىسىمۇ، لېكىن ما ھازىر ما ئوقۇلغان ئېتىبارى زىكىر بولىدۇ. زىكىر. لا ئىلاھە ئىللاللاھ يەپئەلۇ ما يۇرىد. مانا ئاللادىن باشقا ھېچقانداق ئىلاھ يوقكى، ئۇ زاتنىڭكى ئۆزى ئىرادە قىلغان نەرسىنى قىلىدۇ. ئى ئاللا، پەقەت سىلىلا نېمە؟ ئىلاھ. سىلدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوقكى، سىل ئۇ نېمە ئۇ؟ باي. سىلىنىڭ خەزىنىڭ ناھايىتى جىق. بىز بولساق مانا سىلىگە موھتاج. چۈشۈرسىلە بىزگە يامغۇرنى چۈشۈرسىلە. ۋە قىلسىلا، سىلى بىزگە چۈشۈرگەن نەرسىنىڭكى ئۆزىنى قۇۋۋەت قىلسىلا. يەنى بىزگىچۇ كۈچ بېرىدىغان، مەنپەئەت قىلىدىغان قىلسىلا ۋە يېتىدىغان قىلسا مەلۇم بىر ۋاقىتقىچىلىك. مانا بۇ سۇنىڭكى ئۆزى سىلى تەقدىر قىلىپ قاچان ۋاقىتقا يېتىدۇ، مانا شۇنىڭغىچىلىك قىلىپ بەرسىلە، ئى ئاللا، دەپ مۇشۇنداق دۇئانىچۇ قىلدى دەيدۇ. ئاندىن كېيىن مانا مۇشۇنداق دېدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولىنى كۆتۈرۈپ، نېمە قىلدى؟ كۆتەردى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆتۈرۈش ئىشىنى مانا قويمىدى، تەرك ئەتمىدى. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئىككى قولتۇقىنىڭكى ئاقلىقى نېمە بولدى؟ ئاشكارا بولدى. ئەمدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئۇ ۋاقىتتىكى ئۆزىگە كىيگەن كىيىم، يەنى يوغان كىيىم بولغاندىكىن مۇنداق دۈمبىسىگە ئارتىۋالىدىغان. ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنداق قىلساڭ، ئۇ چاغدا كىيىم بولغىنى ئاقلىقى كۆرۈنىدۇ. ياكى بولمايدۇ، ئۇ ئاقلىقى كۆرۈنمەيدىغان، يەنى ئىچكى، يەنى مۇنداق قىلغاندا كۆرۈنمەيدىغان كىيىم بولسىمۇ، لېكىن ئاشتاق جەھەتتە كۆتەرگەندىن كېيىن، مانا ئاقلىقى كۆرۈندى دەپ ئاشتاق نېمە قىلىۋاتىدۇ، تەسۋىرلەۋاتىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاندىن كېيىن ئادەملەرگە ئۆزىنىڭ دۈمبىسىنى نېمە قىلدى؟ يۆتكىدى. دۈمبىسىنى ئادەملەرگە قاراتتى، ئۆزى قەبلىگە قاراپتۇ. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام يۆتكىدى ياكى يۆتكىدى ئۆزىنىڭكى رىداسىنى. قەللەبە بىلەن ھەۋۋەلە ھەر ئىككىلىسى نېمە؟ ئوخشاش مەنە ئەمدى. ۋاھالەتۇنكى پەيغەمبەر ئۆزىنىڭ قولىنى كۆتەرگۈچى ئىدى، كۆتەرگەن ھالەتتە شۇ ھېلىقى، رىداسىنى، ئوڭنى سولغا، ئۈستىنى تۆپىگە، تۆپىنى پەسكىچە قىپتۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئادەملەرگە ئالدىنى قىلدى ۋە چۈشتى ئۇ يەردىن. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى رەكەت ناماز ئوقۇدى. ئانى قىلىپ بولغاندىن كېيىن. شۇنىڭ بىلەن ئاللا تائالا بىر بۇلۇتنى پەيدا قىلدى. ئاندىن كېيىن نېمە قىلدى؟ چاقماق چېقىشىپ كەتتى. نېمە؟ گۈلدۈرماما، رەئەدە دېگەن، گۈلدۈر ئاۋاز چىققاننىڭ ئۆزى رەئد دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن شۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ چاقماق چېقىشتى. ئاي، بۇلۇت پەيدا بولۇپ، قاپقارا گالدۇر، قاراۋۇز قۇرۇق قىلىپ، ئانا ۋال-جۇل، جال-جۇل قىلىپ، ماشۇنداق بولۇپ كەتتى. ئاندىن كېيىن يامغۇر يېغىلدى ئاللانىڭچۇ ئىزنى بىلەن. مانا كەلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ مەسچىتىگە ناماز ئوقۇيدىغان جايدىن. ھەتتاكى مانا سالەتى سۈيۇ ئېقىپ كەتتى نېمىلەر، ئاشۇ نېمىلەر، كەلكۈنلەر. كەلكۈن ئېقىپ كەتتى دەيدۇ. ئەسلى كەلكۈن دېگەن گەپ، بۇ يەردە مەجاز، يەنى بۇ نەچچە قاتا، ئىلىم ئانىيدىمۇ ئوقۇلدى، يەنى. يەنى بەك نېمە سۇ يامغۇرچە يېغىپ كەتتى دېگەن گەپ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇ ئادەملەرنىڭ ئىشتىك بولۇشىنى ئۆيلىرىگە ئالدىرىغاننى كۆرۈۋىدى. ھەممە ئادەم يامغۇر ياغقان شاپىلاپ شاپ ھەممە ئادەم ئۆيگە يۈگۈردى ئەمدى. ئاشۇنداق كۆرۈۋىدى، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى. كۈلۈپ ھەتتاكى ئاشكارا بولۇپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ ئېزىقلىرىنىڭكى ئۆزى نېمە بولدى؟ ما ئېزىق، ئاغزىنىڭ ئىچىدىكى ناۋاجىز. بۇ ئېزىق نېمە بولدى؟ مانا ئاشكارا بولدى. ناجىزەتۇن دېگەن ئېزىقتىن گەپ ئىچكى تەرىپىدىكى. مانا بۇ ئاشكارا بولغان قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتتى. كۈلۈپ دېدىكى، ئەشھەدۇ ئەننەللاھە ئەلا كۇللى شەيئىن قادىر. مەن گۇۋاھلىق بېرىمەنكى، جەزمەن ئاللا ھەر قانداق شەيگە نېمە كۈچ يېتىدۇ. ۋە شۇنىڭكى جەزمەن مەن بولسام ئاللانىڭ بەندىسى ۋە ئەلچىسى دېگەنگە مەن گۇۋاھلىق بېرىمەن. كۆردۈڭمۇ، مەن مۇشۇنداق دۇئا قىلسام مۇشۇنداق بولۇپ كەتتىم. بولمىسا ئاسماندا ھېچ يەردە بۇلۇت، بىر نەرسە يوقتى. مانا ھېچقانداق، سۇمۇ يوق. مانا مۇشۇنداق قەھەتچىلىك بولۇپ كەتكەندە مەن دۇئا قىپتىم، مۇشۇنداق بوپتى. مانا كۆردۈڭمۇ مانى؟ دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېدى، دەيدۇ. مانا ئاللا تائالانىڭكى بار ئىكەنلىكىنىڭكى بىر دەلىلىچۇ مۇشۇ ئەمدى. قاۋۇ ئىسقا. بۇ ھازىرقى دۇنيادا نەدە بولسا مۇشۇ شەرتكە چۈشسە، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ ئادەملەرگە مەن ئاشتا يامغۇر ياغىدىغان ئىشچۇ بار. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان شۇنداق دېسەم، ئۆمەر ئىبن خەتتاب رەزىياللاھۇ تائالا بەردى. قاچانكى مانا بەردى پەيغەمبەر ئۆمەر ئىبن خەتتاب قاچانكى قەھەتچىلىك قىلىنسا، يەنى قۇرغاقچىلىق ئاپەتكە ئۇچرىسا بۇ ئادەملەر، مانا ئىستىسقا قىلدى ئابباس ئىبن ئابدۇل مۇتتەلىپ بىلەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بۇ؟ تاغىسى. تاغىسى بىلەن ئاشۇ ئىستىسقا نامازىغا چىقىپ، سۇ تەلەپچۇ قىلىتتى. دەيتتى ئىبن، نېمە، ئۆمەر. ئى ئاللا، جەزمەن بىز مانا مۇتەۋەسسىل قىلىتتۇق، بەردۇق بىز، تەۋەسسۇل قىلدۇق سىلىگە. بىزنىڭكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن نېمە قىلدۇق؟ تەۋەسسۇل قىلدۇق. ئۇنىڭدىن كېيىن سىلى بىزنىچۇ سۇدىچۇ سۇغۇرتىلە، يەنى يامغۇر ياغدۇرتىلە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەن بىللە چىقتى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بەرىكىتى بىلەن ئۇ شۇ قۇرغاقچىلىق بولۇپ كەتسىمۇ، يەنە يامغۇر يېغىپ، بىزگە يامغۇرچۇ ياغدۇرتىلە. ۋە جەزمەن بىز سىلىگە، بىزنىڭكى پەيغەمبىرىمىزنىڭكى تاغىسى بىلەن سىلىگە نېمە قىلىمىز؟ بىز تەۋەسسۇل قىلىمىز. شۇ زاتنىڭكى ئۆزىنى ۋاسىتىچۇ قىلىمىز. ۋاسىتىچۇ قىلىمىز. ئانداق بولغاندىن كېيىن بىزنى نېمە قىلسىلا، بىزنىڭكى ئۆزىمىزگە پەسكىنە. ئانداق بولغاندىن كېيىن بىزگە يامغۇر ياغدۇرۇپ بەرسىلە. دەپ مۇشۇنداق نېمە قىلدى؟ دۇئاچۇ قىلدى. دۇئاچۇ قىلدى دەيدۇ. قاندىن كېيىن دېدى، بۇ ئەنەس، شۇنىڭ بىلەن پەيۇسقاۋنە. شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلدى؟ سۇغۇرۇلدى. يەنى يامغۇر يېغىپ، ئۇلار دېگەن سۇ ئىچىپ مۇشۇنداق بولۇپ كەتتى، دېدى دەيدۇ. يەنى دېمەك، مانا شۇ ئىستىسقا قىلغان ۋاقتىمىزدا يۇقىرىقى دۇئا ئاشۇ شەكىلدە قىلغاندىن باشقا، ئۇنىڭدىن باشقا شۇنىڭكى ئىچىدىكى ئۇلۇغ ئادەم بولسا، شۇنىڭ بىلەن بىللە ئەچىقىپ، يەنە بىر رىۋايەتتە، ئاشۇ يەنە قالغان، ئاشۇ ھېلىقى شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدىكى مانا شۇ ئۆمىرالار، باشلىقلار شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە كاتتا-كاتتا ئادەملەرنى، ئۆلىمالارنى ئەچىقىپ، يەنى ئالىم، ئەھلى ئىلمىنى، شۇ مۇجاھىدلىق، تەقۋا، مۇتتەقى، سالىھ كىشىلەرنى ئەچىقىپ، شۇنىڭ بىلەن بىللە چىقىپ دۇئا قىلسىلا دەپ، ئاشۇنداق دۇئا قىلغۇزۇپ، شۇنىڭ تەۋەسسۇل قىلغان، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسساق قالغان ئادەملەر رىۋايەتلەرچۇ باركەن. يەنى بۇنداق قىلساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئەمدى. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدىلا ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، چىقتى بىر پەيغەمبەر، پەيغەمبەرلەردىن بولغان بىر پەيغەمبەر ئادەملەر بىلەن ھالىتىدىكى ئىستىسقا قىلىدۇ. يەنى كىم ئۇ؟ داۋۇت ئەلەيھىسسالام. ھە، مۇشۇنداقچۇ چىقتى. چىققاندىن كېيىن شۇنداقلا قارىسا، بۇ پەيغەمبەر بىر چىمەن بىلەن بىرلىككە ئۇ كۆتەرگۈچى ئىدى، ئۆزىنىڭكى پۇتلىرىنىڭكى بەس ئاسمان تەرەپكە. ئۇ قاراپ باقسا، ئۇ بەزى ھېلىقى چىمەننىڭكى ئۆزى قانداق قىپتۇ دېسە، ئۆزىنىڭ پۇتىنى ئاسمان تەرەپكە مۇنداق كۆتۈرۈۋېتىپتۇ. كۆتەرگەندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى دېدى، ئۇ پەيغەمبەر، قايتىڭلار. جەزمەن ئىجابەت قىلىندى سىلەر ئۈچۈن، مەن مۇشۇ چىمەننىڭكى جەھىتىدىن سىلەرنىڭ دۇئايىڭنى ئىجابەت قىلدى. ئىستىسقادىن ئىبارەت بولغان مۇشۇ دۇئا بارتى. مەن مۇشۇ ما چىمەننىڭ ئۆزىمۇ ھازىر شۇنداق قىپتۇ. ئانداق بولغاندىكىن دۇئايىڭ ئىجابەت بولدى. شۇڭا ھازىر يامغۇر ياغىدۇ، چىقىپ كېتىڭلار دەپ شۇنداق دېدى. يەنى دېمەك، بۇ ئىنساندىن باشقا مانا بۇ ھايۋانلارمۇ نېمە قىلىدىكەن؟ ئىستىسقا. يەنى ئاللادىن سۇچۇ تەلەپ قىلىدىكەن. دېمەكچى ئەمدى. يەنى بۇ ئىستىسقانىڭ ئۆزى يەنە بىر گەپتە، يەنى بۇ ئۈممەتى مۇھەممەدىيدىن ئىبارەت بولغان بىر مۇسۇلمانلارغا نېمە ئەمەس، خاسچۇ ئەمەس. ئىلگەركى ئۈممەتلەردىمۇچۇ بوپتىكەن، دەيدۇ ئەمدى. بابۇن فىر رىياھى ۋەل مەتەرى. بۇ بىر بابتۇر. يامغۇر ۋە شامال ۋە يامغۇر ھەققىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر، دەيدۇ. ئەمدى يامغۇر ياغقان ۋاقىتنىڭ ئۆزىدە، يامغۇر بەك يېغىپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە نېمە دەيمىز؟ قانداق ئىش ھەرىكەتنى قىلىمىز؟ بۇ توغرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە دېگەن؟ قانداق قىلغان؟ مەن مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب، دەيدۇ. ئەمما بۇ يۇقىرىقى سۇ تەلەپ قىلىش. ئۇنىڭدىن باشقا مانا سۇجۇدۇ شۈكۈر. شۈكۈر سەجدىدىن ئىبارەت بولغان نېمىنىڭكى بىر ئىبادەتنىڭكى نېمىسى ئۇ بىر پارچىسى. شۇڭا بۇ بابنى ئايرىمچە قويۇۋاتىدۇ ئەمدى. بىرىنچى پەسىل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ياردەم بېرىلدىم مەن سابا. مانا مۇشۇ سابا دېگەن شامال بىلەن. مانا سابا دېگەن شامال بىلەنكى شىمال تەرىپىدىن كېلىدىغان بىر شامال بىلەن ماڭا نېمە قىلىندىم؟ ماڭاچۇ ياردەم قىلدىكى ئاللا. بۇنىڭ بىلەن نېمە قىلدى؟ ياردەم قىلدىكى. يەنى ئاشۇ خەندەك ئۇرۇشى، يەنى ئەھزاب ئۇرۇشى دەيدۇ. شۇ ۋاقىتتىكى ئۆزىدە، مەن تارىخىي ھىجرىينىڭكى 5-، 6-يىلىمۇ شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا مۇشۇ يەھۇدىيلار، ناسارالار، ئۇنىڭدىن باشقا مەككە مۇشرىكلار ھەممىسى ئىتتىپاقلىشىپ، قەبىلىلەر ھەممىسى بىراقلا مەدىنىگە ھۇجۇم قىلىپ، بىز ئاشۇنى ئېلىپ، ئۇنى ۋەيران قىلىپ، ئۇ ئادەمنى ئۆلتۈرۈپ، ئاياللىرىنى قۇل قىلىپ، بالىلىرىنى ۋەيران قىلىۋاتىمىز دەپ كېلىشىم قىلغان. كېلىشىم قىلىپ، شۇنىڭ بىلەن بۇلار ھۇجۇم قىلىپ كەلگەن. كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق قىلغان؟ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا خەندەكتىن ئىبارەت بولغان بۇ نەرسە كولاپ، مانا بۇ ئۇرۇشنىڭ ئۆزىنى ئەھزاب، غەزۋەتۇل ئەھزاب دەيدۇ. بۇ شۇ ئۇرۇش بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاللا تائالانىڭكى مانا قۇدرىتى بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دۇئاسى بىلەن، ئاندىن كېيىن بىر شامال چىقىپ، شىمال تەرەپتىن كەلگەن، مەدىنەنىڭكى شىمال تەرىپىدىن. شۇ كەلگەن شامال چىقىپ، ئۇنى ئاشۇ چېدىرلىرىنى ئاستىن ئۈستۈن قىلىپ، پۈتۈن ئاشۇ ياققان ئاشۇ ئوتلىرىنى ھەممىنى ۋەيران قىلىپ، كۆيدۈرۈپ، ئاشۇنداق قىلىپ بۇلار قېچىپ كەتكەن. شۇنىڭ بىلەن، بۇنىڭ بىلەن ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن ياردەم قىلغان. يەنى بۇ دېگەن مەنە شۇ. ۋە ھالاك قىلىندى ئادنى، يەنى ئاد قەۋمىنى دۇبۇر بىلەن. كەينى تەرەپتىن كېلىدىغان شامال بىلەنكى، جەنۇب تەرەپتىن كېلىدىغان شامال بىلەن نېمە قىلغان؟ ئاللاچۇ ھالاك قىلغان. يەنى شامالنىڭكى ئۆزىنىڭ مۇشتاق نېمىسى بار؟ كۈچى بار. بۇ شامالنىڭكى ئۆزى كىم نېمە ئۇ؟ ئاللانىڭكى، مانا بۇ نېمىسى ئۇ؟ ئاللانىڭ قوشۇنى. بۇ ئەمدى. ئاللا ياردەم قىلسا، مۇشتاق ياردەم قىلىدۇ ئەمدى ئۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئائىشە، كۆرمىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى كۈلگۈچى بولغان ھالەتتە، ھەتتاكى كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسىنى، بوينىدىكى گۆشنى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ بۇنداق ئاغزىنى قاقاقلاپ كۈلگەن ئىشىنى شۇ مەن كۆرۈپ باقمىدىم. ھەتتاكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ تەرىپى شۇنداق ئاشۇ كۈلۈپ، ئاشۇ ساقال ما تەرىپى بارغۇ. مەن مۇشۇ يەرگە ئېچىلىپ قالغان قەدەر ئۇنداق كۈلۈپ، مۇشۇ يەردىن نېمە قىلغاندەك، ئۇنداق بەك چوڭ كۆرۈپ باقمىدىم. ئەمدى يۇقىرىدا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق ئېغىزىغا ئېچىلىپ كەتتى دەپ، ئېغىزى مۇنداق ئېچىلغان بىلەن ماياچۇ نېمە قىلمايدۇ. بەك كۈلۈپ كەتسە مۇشۇنداق قىلىشىپ، ئاسمانغا قىلىپ مۇنداق قىلدى يا مايا كۆرۈنىدىغان. ئۇنداق ئەمەس دەيدۇ ئەمدى. گەپ شۇنىڭ ئەمەس، كۈلىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەبەسسۇم. چىشىچۇ كۆرۈنۈپ قالاتتى، چىشى مۇنداق قىلىپ قويدى، تەبەسسۇم دەيمىز ئۇنى. مېغىلى كۈلدى دەيمىز. بېرىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانلا كۆرسە بىر بۇلۇتنى ياكى بىر شامالنى كۆرسە، تونۇلىتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يۈزىدە بۇ ئىشنىڭكى نېمە ئىكەنلىكى تونۇلۇپ قالاتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يامغۇر ياغسا، بۇلۇت، ئاشۇ قارا بۇلۇت كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزى كۈلۈپ شۇنداق ناھايىتى بىر خىل ھالەت بولۇپ كېتىتتى. ياكى بىر شامال چىقسا، بوران، چاپقۇن چىقسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداقچۇ بولۇپ كېتىدۇ. چۈنكى قورقۇپ ئاللانىڭ غەزىپى ئوخشايدۇ. چۈنكى بۇ يامغۇر، بۇ شامال، بۇ نەرسىنىڭكى ئۆزى ئاللانىڭ نېمىسى ئۇ؟ قوشۇنى. مانا بۇ قوشۇننىڭكى ئۆزى بولۇشتا، جەزمەن ئۇ ئەگەر ياخشىلىق بولسا، ئۇ چاغ ياخشى بولىدۇ. ئەگەر ياخشى بولماي تارتىپ قالسا، بۇ ئاپەت بولىدىغان گەپ. شۇڭا دۇنيادىكى ھازىر تەبىئىي ئاپەتتىن ئىبارەت بولغان مۇشۇ بوران، چاپقۇن، ئۇنىڭدىن باشقا يامغۇر، يەر تەۋرەشتىن ئىبارەت بولغان نەرسە، ھېچقانداق بىر نەرسە ھازىر بۇ نەرسىنى شۇ قىلالمايۋاتىدۇ. مۇداپىئەسىنى ئالىمىز دەيدۇ، ۋاي ئانداق دەيدۇ، مانداق دەيدۇ، بولغان ۋاقىتتا ئۇقمايدۇ. بولسا ئاشۇنداق ھەرقانچە چىڭ ساۋاتقا ئۆينىڭ ئاستىن ئۈستىن شۇ قىلىۋاتىدۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنى بىلگەندىن كېيىن شۇڭا چىرايى ئۆزگىرىپ بۇ ئەھۋال شۇ بىلىندى دەيدۇ. يەنە ئائىشەدىن رىۋايەت قىلىندى دەيدۇ ئائىشە. بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى قۇژۇن، قاچانكى چىقسا شامال. ئاسىپە دەيدۇ، ئەسەپەت دېگەن قۇژۇن، يەنى بوران، چاپقۇن، ئاسىپە دەيدۇ. ئاشۇ چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، جەزمەن بىز سورايمىز بىز، ئى ئاللا، مەن سورايمەن سىلىدىن بۇ شامالنىڭ ياخشىسىنى ۋە شامالدىكى بولغان نەرسىنىڭكى، شامالنىڭ ئىچىدە بولغان نەرسىنىڭكى ياخشىسىنى ۋە شۇ شامال بىلەن ئېبەتىلگەن نەرسىنىڭكى ياخشىسىنى تەلەپ قىلىمەن. دېگەن مۇشۇ دۇئانى قىلاتتى. ۋە پانا تەلەپ قىلىمەن سىلىدىن شۇ يا شامالنىڭكى ئەسكىسىنى، شامالنىڭكى ئىچىدىكى بولغان نەرسىنىڭكى ئەسكىسىنى، شامال بىلەن ئېۋەتىلگەن نەرسىنىڭكى ئەسكىسىدىن مەن سىلىدىن پانا تەلەپ قىلىمەن دەپ، مەن مۇشۇ دۇئانى شۇ قىلاتتى. ئانداق بولغاندا، ۋاي شامال چىقىپ كەتتى، يامغۇر يېغىپ كەتتى دېمەستىن، بىز مۇشۇ دۇئانى ياد ئېلىپ ئوقۇشىمىز كېرەك. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق قىلاتتى. كانا دېگەن گەپ، قىلىتى دېگەندىن كېيىن داۋاملىق مۇشۇنداق قىلىتى دېگەنچۇ گەپ بولىدۇ. بۇ نېمە دېگەن گەپ؟ ئەنە مەنىسى ئۇ. ئەرەبچە لەپزى، اللهم إني أسألك خيرها وخير ما فيها وخير ما أرسلت به وأعوذ بك من شرها وشر ما فيها وشر ما أرسلت به دېگەنچۇ دۇئا. قاچانكى ئاسمان بۇلۇتلۇق بولسا، تەخەييەلەت دېگەن ئاسمانغا بۇلۇت چىقىپ، ئاشۇنداق بولغانلىقىنىڭ ئۆزىنى تەخەييەلە دەيدۇ. مانا مۇشۇ ئاسمان بۇلۇت ھالەتكە كەلسە، ئۆزگىرىپ كەتتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ رەڭگى. ۋە كىرتى چىقتى ئۆيدىن. كىرتى چىقتى ۋە ئالدىنى قىلىپ بىردەم كەينىگە شۇنداق چىقىپ كەتتى. قاچانكى يامغۇر يېغىپ بولسا، قاچان يامغۇر ياغسا ئاندىن كېيىن، مانا ئېچىلىنتى، شۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئېچىلىنتى. ئېچىلىپ ئاندىن كېيىن بۇ غەمكىن بولۇش نېمىسى ھەممىسى يوقاپ كېتىتتى. بۇ ئىشنى ئائىشەمچۇ تونۇيتتى. مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يامغۇر يېغىپ، بۇلۇت بولۇپ، ئاشۇنداق قىلىپ كەتسە، چىرايى ئۆزگىرىپ كەلگەن، بۇ ئائىشەم تونۇيتتى. چۈنكى ئەمدى ئۇ ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالام ئايال بولغاندىن كېيىن، ئايال كىشى دېگەن ئېرىنىڭكى قانداق بولغانلىقىنى نېمە قىلىدۇ، بىلىدۇ، شۇ بويىچە مۇئامىلە قىلىدۇ. شۇڭا ئائىشەم پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدى. سوراپ، نېمە ئۈچۈن شۇنداق قىلدى، بۇ بۇلۇتنى كۆرسە چىرايى ئۆزگىرىپ، بىردەم چىقىپ، ئايزىگە مايزىگە مۇشتاق قىلىپ كېتىدىكەنلىغۇ دېگەن گەپتە ئەمدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لەئەللەھۇ يا ئائىشە، كاشكى بۇ چىققان ھېلىقى نەرسە، بۇ بۇلۇت، ئەي ئائىشە، قانداقكى دېدى، ئۇ ئاد قەۋمىنىڭكى ئۆزى دېگەندەك بولۇپ قېلىشى مۇمكىن. مانا ئاد قەۋمىنىڭكى ئۆزىنى، مانا ئاش شامال يامغۇردىن ئىبارەت بولغان ئاشۇنداق قاپقارا بىر نەرسە كىرىش ئارقىلىق، مانا ئاد قەۋمىنىڭكى، ھۇد ئەلەيھىسسالامنىڭ قەۋمىنىڭكى ئۆزىنى ئاستى ئۈستى قىلىپ، ھەممىنى ۋەيران قىلىپ، شۇ ئاشۇنداق قىلىۋاتقان. شۇ ئىش بولۇپ قېلىشى مۇمكىن. مەن شۇنى ئەسلەپ، مەن مۇشۇنداق چىرايىم ئۆزگىرىپ، ئالدىمايسام بولۇپ كېتىدۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ئاللا تائالا نېمە دېگەن؟ فلما رآه، فلما رأوه عارضا مستقبل أوديتهم قالوا هذا عارض ممطرنا بل هو ما استعجلتم به ريح فيه عذاب أليم دېگەن. مانا بۇلار ئاشۇ شامال، ئاشۇ بۇلۇتنى كۆرۈۋىدى. مانا توغرا كېلىپ، ئۆزىنىڭكى ۋادىلىرىغا، ئۆزىنىڭكى تۇرۇۋاتقان جايلىرىغا ئالدىنى قىلىپ توغرا مۇشتاق، ئاشتاق كۆرۈۋىدى. دېدىلەر، ئۇلار نېمە دېدى؟ هذا عارض ممطرنا. ۋوي، بىزگە ھازىر مانا بۇ پەيدا بولغان نەرسىگە بىزگە يامغۇر ياغدۇرىدىغان بۇلۇتكەن دەپ قوشۇلۇپ كەتتى-دە ئەمدى. قوشۇلۇپ كەتتى. قوشۇپ كەتكەندىكىن دەيدۇ. ئاللا تائالا، ھەي، ئۇنداق ئەمەس. بەل ھۇۋە نېمە؟ مەستەئجەلتۇم بىھ رىھۇن فىھا ئازابۇن ئەلىم. مانا بۇ سىلەر قوشۇپ كەتكەن بۇ نەرسە، ئۇ سىلەر ئالدىرىغان نەرسەڭ، ئۇنى ئالدىرىماڭلار. چۈنكى ئۇ نېمىدۇر ئۇ؟ مانا ئۇ بىر شامالدۇركى، ئۇنىڭدا ئاللانىڭ ئازابى بولغان بىر شامال بۇ. سىلىنى ھالاك قىلىۋاتىدۇ، دەپ ئاللا مانا ئايەتتە مۇشتاق دېگەن. مەن شۇڭا مۇشتاق قىلىپ كېتىمەن، دېدى، دېدى. بىزغۇ ھازىر ئۇ يادىمىزغا كېلىشىپ باقمايدىغۇ، ئۇنداق ئىش بولسا. چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇ پەيغەمبەر بولغاندىن كېيىن ئەسلى نېمىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئەينەن نېمە قىلىدۇ، بىلىدۇ. ئۇ ھېچقانداق قەلبى نېمە ئەمەس، قەلبىنىڭكى ئۆزى غەپلەتتىچۇ ئەمەس. يەنە بىر رىۋايەتتە مانا دەيتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى يامغۇرنى كۆرسە نېمە دەيتتى؟ رەھمەتەن دەيتتى. يا ئاللا، شۇنداق يامغۇر ئاسماندا بۇلۇتنى شۇنداق كۆرگەن ھامان ئاللا، رەھمەتەن، رەھمەتەن. يا ئاللا، مۇشۇ يامغۇرنىڭ ئۆزىنى، بۇلۇتنىڭ ئۆزىنى رەھمەت قىلىپ بەرسە، رەھمەتنى تەلەپ قىلىمىز. رەھمەتنى چۈشۈرۈپ بەرسە، يامغۇر چۈشۈرۈپ بەرسە پايدا قىلىدىغان دەپ مۇشۇ گەپنى دەپ كېتىتتى دەيدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا غەيىبنىڭكى نېمىسى، ئاچقۇچلىرى ياكى خەزىنىلىرى قانچىدۇر؟ بەشتۇر. ئەمدى مەپاتىھنىڭكى ئۆزى، مەپاتىھ دېگەن، ئۇ دېگەن نېمە؟ مەپتاھنىڭكى نېمىسى، ئۇ جەمئىسى مەپتاھ دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىسىم زامان، ئىسىم ماكان. يەنى ماكان مەنىسى كېلىدۇ. ئاندا بولغاندىن كېيىن غەيىبنىڭكى نېمىسى بولغان بولىدۇ؟ غەيىبنىڭكى خەزىنىسى. ئاچىدىغان جاي، غەيىبنىڭكى ئېچىلىدىغان جاي دېگەندىن كېيىن، ئۇ غەيىبنىڭكى بىلىدىغان نېمە؟ خەزىنە. يەنى شۇ ھېچقانداق بىر ئادەم بىلمەيدىغان شۇ نەرسىنىڭكى ئاساس مەنبەئى قانچىدۇر؟ بەشتۇر. بەشنى پەقەت ئاللا بىلىدۇ، ئۇنى باشقا ھېچقانداق ئادەمچۇ بىلمەيدۇ دېگەن گەپ. ئەمدى مەپاتىھنىڭكى ئۆزىنى مىپتاھۇننىڭكى جەمئىسى قىلساق، ئۇ چاغ ئۆزى نېمە بولىدۇ؟ يەنە غەيىبنىڭكى ئاچقۇچلىرىكى يا غەيىبنىڭ ئىلمى. يەنى غەيىبنى پەقەت بىلىدىغان زات كىم؟ ئاللا دېگەن. بەش نەرسە بار، بۇ، يەنى مەپاتىھنىڭ ئۆزى ئىلىم دەپ ئالىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاچقۇچ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە. ئۇ چاغدا بەش. بۇنىڭكى ئىلمى پەقەت ئاللادا. ئۇ ئاللادىن باشقا ھېچقانداق نەرسە بىلمەيدۇ دەپ، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدىكەن، ئىنناللاھە ئىندەھۇ ئىلمۇس سائە ۋە يۇنەززىلۇل غەيس ۋە يەئلەمۇ مە فىل ئەرھام دېگەن مۇشۇ بەش خىل نەرسىنى بىلدۈرگەن ئايەتنى نېمە قىلدى؟ ئوقۇدى. ئانداق بولغاندىن كېيىن يامغۇرنىڭكى قاچانلىققا، نەدە ياغىدىغانلىقى، شامالنىڭ قاچان ۋاقىتتا قانداق چىقىدىغانلىقىنى ھەممىنى ئاللا نېمە قىلىدۇ؟ بىلىدۇ. ئۇنى ئىنسان نېمە قىلالمايدۇ؟ ئۇنى بىلالمايدۇ دەيدۇ. ھازىر ئەمدى بىلىدۇ دەپ بۇ يەردە ئانداق يامغۇر ياغىدىكەن، مانداق بولىدىكەن دېگەن گەپنىڭ ئۆزىدىن پەقەت تەجرىبىگە. تەجرىبىگە ئاساسەن بىلىدۇ ھەم ئۇنىڭدىن باشقا، يىراق يەردىن ھازىرقى تەرەققىيات بىر قەدەر تەرەققىي قىلغاندىن كېيىن يەنە بىر دۆلەت، يەنە بىر تەرەپتىن بۇلۇتنىڭكى مۇشۇنداق نېمە قىلىپ كېلىۋاتقاندىن كېيىن ھازىر تېلېفون بىلەن ئالاقىلىشىپ تۇرىدۇ. شۇنداق تۇرغاندىن كېيىن بۇ بۇلۇت قانداق بولىدۇ؟ ئاندىن ۋاي پالانى يەردە مۇنداق يۈگۈرۈپ كېلىۋاتىدۇ، يا ياۋروپا تەرەپتىن ياكى پالانى تەرەپتىن كېلىۋاتىدۇ، مۇشۇنداق دېگەن، يا بۇ بۇلۇتنىڭكى مۇشۇنداق مېڭىشى سائىتىگە مانچە، مانچە كىلومېتىر ماڭىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، ما يەرگە بىزنىڭكى ما دۆلىتىمىزنىڭ ما يەرگە مانچە سائەتتە كېلىپ قالىدىكەن، ما كۈندە كېلىپ قالىدىكەن دەپ تەخمىن قىلىش ئارقىلىق بىلەلەيدۇ. بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇنىڭ دېگىنىدەك چىقىدۇ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە چىقمايدۇ. يەنى ئاللا تائالا يامغۇرنىڭكى، مانا ئۇ بۇلۇتنى پەيدا قىلىشتىن بۇرۇن، مانا يامغۇر يېغىپ تېخى ئايەت بولماي تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەممىنى ئاللا بىلىپ، قەيەردە، قەيەردە ياغىدىغانلىقىنى ھەممىنى ئاللا نېمە قىلىدۇ ئۇ يەردە بىلىدۇ دېگەن گەپ. ئۇ بۇلۇت بولۇپ، يامغۇر بولۇپ، ئۇ بۇلۇتقا ئايلىنىپ، مانا يامغۇر بولۇپ بولغاندىن كېيىن يۈگۈرۈپ كېتىپ قالسا، ئۇنى قاراپ، ۋاي ئادەم بىزنىڭكى، مەسىلەن، بىر ئادەم ئاۋۇ 300-400 كىلومېتىر يەر نە كەلدىڭىز دېسە، مەن ئاۋۇ يەر كەلدىم دېسە، ھە، ئۇنداق بولسا ئەتە بىزنىڭ ئۆيگە سائەت مانچىدا كېلىپ قالغۇدەك، ھە، بۇ ئادەم دېگەننى بىلگۈ بىلدى دەپ داڭلىغىلى بولمايدۇ ئۇنى. يەنى ئۇ بۇلۇت چىقىپ بولغاندىن كېيىن تەخمىنگە ئاساسەن، ئۇ چاغدا مۇنداق قىلىدىكەن، ئۇنداق، ۋاي بىلىۋالدى دېگىلى بولمايدۇ. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەمەس ئاچارچىلىق، يەنى قەھەتچىلىك يىل، شۇنىڭ بىلەنكى نېمە قىلمىغايسىلەر، يامغۇر ياغدۇرۇلمىغايسىلەر. يامغۇر ياغدۇرماي ئاشۇنداق قىلىشنىڭكى ئۆزى قەھەتچىلىكچۇ ئەمەس. ئۇنى قەھەتچىلىك دېمەيمىز. نېمە دەيمىز؟ ۋەلىكىن قەھەتچىلىك شۇكى، يامغۇر ياغدۇرغاي ۋە يامغۇر ياغدۇرۇلغاي سىلەر، لېكىن زېمىن ھېچقانداق بىلەن ئۆسمەيدۇ. ئەمما يامغۇر ياغىدۇ. يامغۇر ياغقان بىلەن مانا ھازىر جىق يەردە يامغۇر ياغىۋاتىدۇ، لېكىن زېمىندىن ھېچقانداق نەرسە ئۆسمەيدۇ. ئۆسمەي مول ھوسۇلچۇ بەرمەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ نېمە؟ بۇ قەھەتچىلىك بۇ بولىدۇ. سىلەر ئىللاكى يامغۇر بولسا بىر نەرسە چىقىدۇ، مول ھوسۇل چىقىدۇ دېمەڭلار. بۇ يامغۇر بولغاننىڭ ئۆزى يامغۇرغا ئىشىنىپ كەتمەڭلار. يامغۇر بولسىمۇ سەۋەبى بولسۇن، لېكىن ئاللا تائالا يەنە يامغۇر چۈشكەندىن كېيىن ئۇ يەردە بىر نەرسە تېرىپ قىلسىڭىزمۇ، ئاللا ئۇنىڭغا ئۆستۈرىدىغان ئاشۇنداق شارائىت، ئاشۇنداق نەرسە مۇۋەپپەق قىلمىسا، ئۇ نەرسە ئۆسمەيدۇ. مىسال قاراپ باقىلى. ھەر شۇنداق يەرلەر بار. كېچىمۇ كۈندۈز يامغۇر يېغىپ تۇرىدۇ، ناھايىتى ياخشى، ئەمما ئۇ يەردە ھېچ نەرسە ئۆسمەيدۇ. يەيدىغان، ئىچىدىغان بۇغداي، قوناق، مېۋە-چېۋە دېگەنلەر ئۆسمەي، مانا مەلۇم جايدىن شۇ ئالىدۇ. مەسىلەن، قاراپ باقىلى، ياۋروپاغا قاراپ باقىلى. مەسىلەن، رۇسىيەگە قاراپ باقىلى. بۇلاردا مېۋە-چېۋە يوق. بولمىسا يامغۇر شۇنداق ياغىدۇ. ئۇنىڭ تۇپرىقى ئۇ نەرسە شۇ چىقمايدۇ. ئۇ نېمە ئاچارچىلىق دەپ مۇشۇنى دەيمىز دەيدۇ ئەمدى. ئىككىنچى پەسىل. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان. دېدى ئەبۇ ھۇرەيرە، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى دەيدۇ. مانا شامال دېگەن ئاللانىڭكى نېمىسىدۇر؟ رەھمىتىدۇر. شامال دېگەن نېمە بولىدۇ؟ ئاللانىڭ رەھمىتى بولىدىكەن. مانا ئېلىپ كېلىدۇ بۇ شامال رەھمەتنى ۋە ئازابنى. ئەمدى شامال ئاللانىڭكى تەرەپتە بولغان بىر رەھمەت. بۇ توغرا. بۇ رەھمەتنى ئېلىپ كېلىدىكى، نېمىنى ئېلىپ كېلىدۇ؟ مانا بۇ شامالنىڭكى ئۆزى چىققان ۋاقتى ئۆزىدە ئاش ئاسماندا توختاپ قالغان بۇلۇتنىڭ ئۆزىنى ھايدايدۇ ئەمدى. شامالنىڭ ئۆزى. مانا ھايداش ئارقىلىق بۇ بۇلۇتنى ئاشۇ مەلۇم جايغا ئەكىرىپ، ئاندىن كېيىن ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ يامغۇر ياغدۇرىدۇ. بۇ نېمە ئۇ؟ رەھمەت. يەنە شۇنىڭدەك بۇ شامالنىڭكى ئۆزى ئاللا تائالانىڭكى نېمىسى ئۇ؟ مانا بۇ ھەم رەھمەت دېدۇق، ئاللانىڭكى ئاشۇ رەھمەتنىڭ قاتارىدا بولغان بۇ كاپىرلارغا قارىتا نېمە بۇ؟ ئازاب. مۇئمىنلارغا قارىتا نېمە؟ رەھمەت. كاپىرلارغا قارىتا نېمە بۇ؟ ئازاب. مانا بۇنداقچۇ بولىدۇ. شامالنىڭ ئىككى نېمىسى بار، تەرىپى بار. ئانداق بولغاندىكىن سىلەر بۇ شامالنى نېمە قىلماڭلار؟ تىللىماڭلار. سىلىگە رەھمەت، كاپىرلارغا نېمە؟ ئازاب. ئىككى خىل نەرسە بار. ئۇنىچۇ نېمە قىلماڭلار؟ تىللىماڭلار. ۋەلا تەسۇببۇھۇ. ئۇنىچۇ تىللىماڭ. ۋاي يامغۇر، شامال، ۋاي گۈن دەپ ئۇنداق دەپچۇ تىللىماڭلار. ئاللا تائالادىن شۇ يامغۇر شامالنىڭكى ياخشىسىنى سوراڭلار. شۇ ئاللا تائالادىن شۇ شامالنىڭكى يەنە يامىنىدىن نېمە قىلىڭلار؟ پاناچۇ تەلەپ قىلىڭلار. بۇنداق تىللاپ، ۋاي ئۇنداق بولۇپ كەتتى، مۇنداقچۇ دېمەڭلار دەيدۇ. بۇ نېمە بۇ؟ بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى مۇشۇ تەبىئەت دۇنياسىغا بولغان بىر نېمىمىز ئۇ، ئەخلاقىمىز. بۇ تەبىئەت دۇنياسى، بۇ جانلىق، جانسىز دەپ ئۇنى ئاپىرىپ تىللاپ، ئۇنى ھاقارەت قىلىشقا بولمايدۇ. مانا ئىسلام دىن مۇسۇلمانلارنى مۇشۇنداق مۇئامىلە قىلىشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ئەخلاق جەھەتتە مانا ئىنسانلار بىر-بىرسىنى تىللاش قەتئىي بولمايدۇ. مانا ئىنسان، ھەتتاكى مانا جانسىز نەرسىدىن ئىبارەت بولغان ئاشۇنداق شامال ياكى ئۇنىڭدىن باشقا ياكى زاماننى تىللاشقا ھەم بولمايدۇ. ھاقارەتلەشكە. بۇ بىزنىڭ ئەخلاقىمىز. بۇ تىللاش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. مانا بۇ ھەدىسنى ئىمام شافىئى رەھمەت رىۋايەت قىلدى ۋە ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجە ۋە بەيھەقى داۋاتۇل كەبىر دېگەن كىتابىدا. مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، جەزمەن بىر ئادەم لەنەت قىلدى، بۇ ئادەم شامالنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا. ۋاي مەلئۇن شامال دەپ ئاشۇنداق تىللاپتۇ-دە. تىللىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا تەلئەنۇر رىھ، سىلەر شامالغا نېمە قىلماڭلار، لەنەتچۇ ئوقۇماڭلار، لەنەت ئېيتماڭلار. چۈنكى بۇ شامالمۇ نېمىدۇر؟ مەمۇردۇر. ئاللا تائالا بۇيرۇغان نېمىدۇر ئۇ؟ مەمۇر. يەنى ئاللا تائالا بۇيرۇپ، شۇنىڭ بىلەن شۇنداق بۇيرۇدى، بۇيرۇغاندىن كېيىن ئاندىن كېيىن شامال ئاشتاقچۇ نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. ئۇ ئۆزلۈكىدىن بولىدىغان نەرسىچۇ ئەمەس. بۇ ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنيادا ھېچقانداق بىر نەرسە ئۆزلۈكىدىن تاسادىپەن بولىدىغان نەرسىچۇ يوق. ئۇنى جەزمەن ياراتقان، ياراتقان بىر كۈچ بار، ھەم ئۇنى ئىدارە قىلىپ، مۇشۇنداق ھەرىكەتلەپ كېتىپ بارغان بىر كۈچ باركى، ئۇ كىم ئۇ؟ ئاللا. ئانداق بولغاندىكىن بۇ شامالنىچۇ لەنەت تىللاپ، ئۇنداقچۇ قىلماڭلار. ۋە جەزمەن شەن بىر ئادەمكى مانا لەنەت قىلسا، ئۇ ئادەم بىردە بىر شەيئىگە ئىگىكى ئەمەس. مانا شۇ ئادەم شۇ شەيئى ئۈچۈن لايىق ئەمەس. يەنى ئەھلى ئەمەس. يەنى لەنەت قىپتۇ. ۋاي ئوغرى، ۋاي پالانچى، مەلئۇن بولسۇن، ئانداق مۇنداق دەپ. لېكىن ئۇ ئادەم ئۇنىڭغا نېمە ئەمەسكەن؟ ئۇ ئادەمنىڭ خىلىچۇ ئەمەسكەن. ئاشتاق بولسا، مانا قايتىدۇ ھېلىقى لەنەت، ئاش لەنەت ئوقۇغان ئادەم ئۆزىگىچۇ قايتىدۇ. دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، ۋە ھەدىس نېمە دېدى؟ ھەدىس غەرىب دېدى. يەنى دېمەك، ھەر قانداق بىر ئادەمنىڭ ئۆزىنى، يا كاپىر، يا پاسىق، ياكى ئۇ بۇ، بولۇپمۇ لەنەت. لەنەتنى قەتئىي دېيىشكە، شەخسىي مۇئەييەن بىر ئادەم دېيىشكە بولمايدۇ. ئەمما قەۋمگە، جامائەت شەكلىدە يا مىللەت شەكلىدە مۇنداق ئومۇمىي شەكىلدە دېيىشكە بولىدۇ. چۈنكى بۇ توغرىدا قۇرئانى كەرىمدە ھەمچۇ بار. فەلەنەتۇللاھى ئەلەززالىمىن، ئەلەل كافىرىن دەپچۇ بار ئەمدى. ئەگەر ئۇ ئادەمگە ئاش تىللىغان نەرسە، مەسىلەن، كاپىر دەپتۇ، يا مۇرتەت دەپتۇ، يا بىلىمى دەپتۇ، يا مۇناپىق دەپتۇ. ئەگەر ئۇ ئادەم ئۇ بولمىسا، بۇ ئادەم ئۇ لايىق بولمىسا، ئۇ چاغ ئۆزى يېنىپ كېتىدۇ. ئۆزى مۇناپىق بولۇپ كېتىدۇ دېگەن گەپ. ئۆزى مۇرتەت بولۇپ كېتىدۇ دېگەن گەپ ئەمدى. ئۆزى مەلئۇن بولۇپ كېتىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزى ئۆزىنى تىللىدى دېگەن گەپ ئەمدى. شۇڭا بۇ تىللاش دېگەن ئىش قەتئىي نېمە ئەمەس، توغرا ئەمەس. ئۇبەي ئىبن كەئب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇبەي. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، سىلەر شامالنى تىللىماڭلار. قاچانكى كۆرسەڭلار سىلەر، ئانداق بىر نېمەسىنىكى نېمە قىلسىلەر، سەت كۆرسىلەر. يەنى سىلىگە لايىق بولمايدىكەن، قاراپ قالسا بۇ شامال چىقىۋەردى، توڭتىۋەردى، ناھايىتى دەرەخلەرنى ئۈرۈپ، مۇشۇ ئۆينى ئاشتاق قىلىۋەتتى، قىلىۋەتتى. مۇشۇ ئىشنى كۆرسەڭ دەڭلىكى، اللهم إنا نسألك من خير هذا الريح وخير ما فيها وخير ما أمرت به ونعوذ بك من شر هذا الريح وشر ما فيها وشر ما أمرت به دېگەن مۇشۇ دۇئانى قىلىڭلار. ئەرەبچىسى بۇ. ئەگەر ئۇيغۇرچىسى قىلساڭ، بۇمۇچۇ بولىدۇ. ھەر مىللەت مۇشۇنىڭ مەزمۇنى قىلسىمۇچۇ، ئۇمۇچۇ بولىدۇ. نېمە دېگەن گەپ؟ ئى ئاللا، ما شامالنىڭكى ياخشىسىنى سورايمىز. شامالنىڭ ئىچىدىكى نەرسىنىڭكى ياخشىسىنى سورايمىز. شامالنىڭ ئىچىدىكى نەرسە يا ئازابمۇ ياكى باشقا نەرسىمۇ، بۇنىڭ ياخشىسىنى شۇ سورايمىز. شۇنىڭدەك شامالغا بۇيرۇلغان بىر نەرسە بار. يەنى شامال چىقىش بىكار چىقمايدۇ. ئاللا نېمە دەپ بۇيرۇدى، شۇ بۇيرۇغان نەرسە شۇ ياخشىسىنى سورايمىز. شامالنىڭكى ئەسكىسىدىن پاناھ تەلەپ قىلىمىز. شامالنىڭ ئىچىدىكى نەرسىنىڭكى ئەسكىسىدىن، شامال بۇيرۇغان نەرسىنىڭ ئەسكىسىدىن پاناھ تەلەپ قىلىمىز دەپ، مانا مۇشۇ مەزمۇن دۇئا قىلىڭ، ئۇشا تىللاپ ئۇنداقچۇ قىلماڭ، دېدى، دەيدۇ ئەمدى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، چىقمىدى شامال ھەرگىز. چىقمايتتى شامال، ھەرگىز شامال چىقمايتتى. مېگەرلا چىقىپ قالسا، مەن تىزلىنىپ ئولتۇرتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئىككى تىزىنىڭ ئۈستىگە. ئۆزىنىڭ ئىككى تىزىنىڭ ئۈستىگە شۇنداق تىزىلىپ ئولتۇرۇپلا، يۇقىرى مۇشۇنداق ئولتۇرۇپلا دەيتتى، اللهم اجعل رحمة، ئى ئاللا، بۇ شامال رەھمەت قىلىپ بەرسىلە. ۋە بۇنى بىز ئۈچۈن ئازابقىچۇ قىلىپ بەرمىسىلە. ئى ئاللا، بۇنى مانا رىياھەن قىلىپ بەرسىلە. مانا نېمە، بىز ئۈچۈن رەھمەت مانا قىلىپ بەرسىلە. بىز ئۈچۈن ئۇنىچۇ رىياھ، يەنى ئازاب ئۇنداقچۇ قىلىپ بەرمىسىلە. ئازاب شامالچۇ قىلىپ بەرمىسىلە دەپ مۇشۇنداقچۇ دەيتتى، دەيدۇ. ئەمدى رىياھە دېگەن، مانا ئىشلىتىشتە ئەرەب تىلىنىڭ كۆپىنچىسىدە رەھمەتنىڭكى قاتارىدا بولىدۇ. رىھ دەپ كەلسە ئازاب بولغان شامالنى رىھ دەيدۇ ئەمدى. دېدى ئىبن ئابباس، مانا ئاللا تائالانىڭ كىتابىدا باركەن، إنا أرسلنا عليهم ريحا صرصرا في يوم نحس مستمر دېگەن ئايەتنى ئوقۇدى. ۋە يەنە، وفي عاد إذ أرسلنا عليهم الريح، إذ أرسلنا عليهم الريح العقيم دېدى. ۋە يەنە دېدى ئاللا تائالا، وأرسلنا الرياح لواقح فأنزلنا من السماء ماء فأسقيناكموه وما أنتم له بخازنين دېدى. يەنە ئاللا تائالا دېدىكى، ومن آياته أن يرسل الرياح مبشرات وليذيقكم من رحمته ولتجري الفلك بأمره ولتبتغوا من فضله ولعلكم تشكرون دېگەن مانا شۇ، مۇشۇ ئايەتنى ئىبن ئابباس نېمە قىلىپ قويدى؟ ئوقۇپچۇ قويدى. مانا پەيغەمبەر مۇشۇنداق قىلدى دەپ، مانا مۇشۇ ئايەتنىڭ ئومۇمىي مەزمۇنى شۇ، پەقەت ئازاب. ئانداق بولغاندىكىن شامالنىڭ ئۆزى ئازاب. ئىلگەركى ئۈممەتلەرنىڭ ئىچىدىمۇ ھالاك قىلىۋاتقان ئاشۇ ئۈممەتلەرنىڭكى ھالاك قىلىشنىڭكى ئۆزى نېمە ھالاك قىلغان؟ شامال. مۇشۇنداق شۇ شاماللار ھالاكنى شۇ قىلغان. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداق نېمە قىلىپ كەتتى؟ مانا بۇنىڭكى، مانا ياخشىسى دەپ دۇئا قىلىپ، شۇنىڭغا تىزىلىپ مۇشۇنداق شۇ قىلىپ كەتتى. ئاشۇنداق شۇ بولۇپ قالمىسۇن دەپ دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئائىشە، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى كۆرسەك بىز بىر شەينى ئاسماندا، يەنى بۇلۇتنى كۆرسەك، ئۇ چاغدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى تەرك ئېتتى ۋە قىبلە ئالدىنى شۇ قىلدى ۋە دەيتتى، اللهم إني أعوذ بك من شر ما فيه دەپ قويدى، قىسقا. ئى ئاللا، تەلەپ قىلىمىز بىز، پاناھ تەلەپ قىلىمىز بىز سىلىدىن، شۇ شامالنىڭكى ئىچىدىكى نەرسىنىڭكى يامىنىدىن. يەنى يامان شامالنى تەلەپ قىلىپ، پاناھ تەلەپ قىلىپ، ئۇنى بىزگە كەلتۈرمىسىلەر دەيتتى. قاچانكى مانا بۇ شامالنىڭكى، بۇ بۇلۇتنىڭ ئۆزى، يەنى ئاسماننىڭكى شۇ شەينىڭكى ئۆزى ئېچىلىپ كەتسە، يەنى بۇلۇت ئېچىلىپ ئاپئاق بولسا، ئۇ چاغدا ئاللاغا ھەمد ئېيتتى. ۋە ئەگەر يامغۇر يېغىلسا، يامغۇر ياغسا، ئۇ چاغدا ئۆزى بۇلۇت چىقىپ، دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، يا ئاللا، اللهم سقيا نافعا. يا ئاللا، بىز سىلىدىن سورايمىز، مەنپەئەتلىك سۇغۇرىدىغان يامغۇرنى شۇ سورايمىز دەيتتى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد ۋە نەسەئىي، ئىبن ماجە رىۋايەت قىلدى، ئىمام شاپىئى رىۋايەت قىلدى، لېكىن لەپزى ئىمام شاپىئى ئۈچۈندۇر. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر قاچانكى ئاڭلىسا، مانا گۈلدۈرمامىنىڭكى ئاۋازىنى، رەئد، ساۋائىق، ئەمدى رەئد دېگەن، يەنى چاقماق چېقىشقان دېگەن گەپ. ساۋائىق، يەنى ئاشۇنىڭكى ئاۋازىنى، يەنى ساۋائىق ھەر ئىككىسى بىر، يەنى گۈلدۈرماما ھاۋا چاققىشقان مۇشۇنداق بىر نەرسىنىڭ ئاۋازىنى ئاڭلىسا، دەيتتى، نېمە دەيتتى؟ ئى ئاللا، بىزنى سېنىڭكى غەزەپلىرى بىلەن ئۆلتۈرمىسىلە. بىزنى سېنىڭ ئازابلىرىڭ نېمە قىلمىسىلا، مانا ھالاكچى قىلمىسىلا. بىزنى بۇنىڭ ئالدىدا نېمە قىلسىلا، مانا بىزنى خاتىرجەم قىلسىلا، مۇۋەپپەقىيەتچۇ قىلسىلا، دەپ مۇشۇنداقچۇ دەيتتى دەيدۇ. اللهم لا تقتلنا بغضبك ولا تهلكنا بعذابك وعافنا قبل ذلك دەپ مۇشۇنداق دۇئانىچۇ قىلدى. بىز مۇشۇنداقچۇ دۇئانىچۇ قىلىشىمىزچۇ كېرەك دەيدۇ. بۇنى جىق ئادەم قىلمايدۇ ئەمدى بۇ. بىر سۈننەت ئەسلىدە. ئۈچىنچى پەسىل. ئابدۇللا ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن ئابدۇللا ئىبن زۇبەير بىرتى قاچانكى ئاڭلىسا رەدىنى. رە دېگەن چاقماق چېقىشقان. يەنى گۈلدۈرماما دەيدۇ. مانا مۇشۇ ئاۋازنى ئاڭلىسا تەرك ئېتىتتى سۆزلەشنى. گەپ قىلىش دەرھال تەرك ئېتىتتى. تەرك ئېتىپ دەيتتى، نېمە دەيتتى؟ سبحان الذي يسبح الرعد بحمده والملائكة من خيفته دېگەن مۇشۇ گەپنىچۇ دەپ قويتتى دەيدۇ. مانا پاكلايمەن ئانداق بىر زاتنىكى مانا تەسبىھ ئېيتىدۇ. مانا تەسبىھ ئېيتىدۇ، ھاۋانىڭكى گۈلدۈرماما گۈلدۈرلىشى شۇ ئاللانى ھەمد ئېيتىش بىلەن. ئاللاغا ھەمد ئېيتىش بىلەن ئۇ، ھېلىقى ھاۋا، ئاللاغا ھەمد ئېيتىش بىلەن مانا بۇ گۈلدۈرماما چېقىلغان نەرسىنىڭكى ئۆزى مانا ئاللاغا نېمە قىلىدۇ؟ تەسبىھ ئېيتىدۇ. ئاشۇ بۇ تەسبىھ ئېيتىدۇ. ۋە يەنە پەرىشتەمۇ نېمە قىلىدۇ؟ پەرىشتەنىڭ ئۆزىمۇ تەسبىھ ئېيتىپ، مانا تەھمىد ئېيتىپ مۇشۇنداق قىلىدۇ. نېمىشقا؟ من خيفته. ئاللادىن قورققانلىق جەھەتتىن. ئاللادىن قورقۇپ، مانا پەرىشتەنىڭ ئۆزى، مانا مۇشۇنداقچۇ ۋە ئۇنىڭدىن باشقا، مانا ئاللا، مانا ئاللانىڭكى ئاشۇ ھېلىقى، گۈلدۈرماما، چاقماق چېقىش دېگەن نەرسىنىڭ ئۆزى مۇشۇنداق تەسبىھچۇ ئېيتىدۇ. ئاللادىن قورقۇپ، دەپ مۇشۇ مەزمۇندىكى مۇشۇ زىكىر تەسبىھنى مانا ئېيتىپ قويتتى. ئانداق بولغاندىكىن مانا مۇشۇنداق بىر ئىش كۆرسەك، مۇشۇنداق ھاۋا چېقىلغان، مۇشۇنداق قاراس قۇرۇس قىلىپ بۇلۇتنىڭ ئاشۇنداق قالغان ئۆزى، ۋوي ئۇنداق بولدى دېمەستىن، مانا مۇشۇ زىكىر تەسبىھ، مۇشۇ دۇئانى ياد ئېلىپ، مەزمۇن بولسىمۇ ئوقۇپ مۇشۇنداقچۇ تۇرۇشىمىز كېرەك. ئەگەر مۇشۇنداق قىپتۇ، ئانداق قىپتۇ دېسەك، ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ غەپلەت، غاپىل. غاپىل بولۇپ قالىدۇ. غاپىل بولۇش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇس ئەمەس. مانا مۇشۇنداق ئىشنى بولۇپ، مۇشۇنداق زىكىر تەسبىھ، ئاللاغا ئىلتىجا قىلىشنىڭ ئۆزى، مانا ئۇ ئادەمنىڭ نەقەدەر، مانا قەلبىنىڭكى ئوغاق ئىكەنلىكىنىڭ نېمىسى، ئالامىتى. ھەممىمىزنى ئاللا تائالا، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىسى بويىچە ئەمەل قىلىدىغان، مانا سۈننەت بويىچە ئەمەل قىلىدىغان، ھەرىكەت قىلىدىغان، پۈتكۈل ۋۇجۇدىمىزنى، پۈتۈن ئەخلاقىمىزنى مۇشۇ بويىچە ئىش ھەرىكەت ئېلىپ بېرىدىغان ھەقىقىي تەقۋا، مانا مۇئمىن، مۇسۇلمان، سالىھلاردىن قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.